أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تقضي الحائض المناسك كلها إلا الطواف بالبيت. مانا بۇ بىر بابتۇر. ئادا قىلىدۇ ھائىز بولغان ئايال ئىبادەتلەرنى، يەنى ھەج ئىبادەتلىرىنى، ھەج ئىبادەتلىرىنىڭكى ھەممىسىنى ئادا قىلىدۇ. لېكىن ئادا قىلمايدۇ تاۋاپنى. بەيتۇللاغا قىلىدىغان مۇشۇ تاۋاپنى ئاداچۇ قىلمايدۇ، ئۇنىچۇ قىلمايدۇ. مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابۇل ھەيزنىكى ئوقۇپ كېتىپ بارغاندىن كېيىن يەنە ھەيزگە ئالاقىدار، يەنى ھەيز كۆرگەن ئايالغا ئالاقىدار مەسىلىلەرنىڭكى ئۈستىدە يەنە كېتىپ بارىمىز. كېتىپ ھازىر بۇ بابنىڭكى يەتتىنچى بابقا كېلىپتۇق ئەمدى. كىتابۇل ھەيز دېگەن بۇ كىتابنىڭكى. كەلگەندىن كېيىن ئەمدى ئالدىنقى بابلاردا ئەمدى ئالتە دانە باب تۈگەپتۇ ئەمدى. ئالتە دانە باب تۈگەپتۇ. ھازىر ئەمدى يەتتىنچى باب كېلىپتۇق. يەتتىنچى باب يەنە شۇ ھەيزنى كۆرگەن ئاياللارغا ئالاقىدار بولغان نېمىنىڭ ئۈستىدە، مەسىلىلەرنىڭ ئۈستىدە. ئادەت، يەنى ھەيز كۆرگەن، ئادەت كۆرگەن ئاياللارنىڭكى ئۆزى بۇ بابنىڭكى ئۆزىدە مانا ھەج ئىبادەتلىرىنى ھەممىنى قىلىدۇ. لېكىن شۇ ھەج ئىبادەتلىرىنىڭكى ئىچىدىكى مەيلى ئۆمرە ئىبادىتى بولسۇن ياكى ھەج قىلماقچى بولسۇن، مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى بەيتۇللانى تاۋاپ قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنى قىلمايدۇ، ئۇ نەرسىنىچۇ قىلالمايدۇ دەيدۇ ئەمدى. يۇقىرىدىمۇ ھەم ھەيز دېگەن نېمە؟ ھەيز كۆرگەن ئايال قانداق قىلسا بولىدۇ؟ روزىنى قانداق قىلىدۇ دېگەن، مانا شۇ ھەيز كۆرگەن، يەنى ئادەت كۆرگەن ئاياللارغا ئالاقىدار بولغان بەزى مەسىلىلەرنىڭكى ئۈستىدىچۇ توختالغان. يەنە شۇ مەسىلىلەرنىڭ ئۈستىدىچۇ داۋاملىشىۋاتىدۇ ئەمدى. دېدى ئىبراھىم ئىبن نەخەئى رەھمەتۇللا ئەلەيھ، يوق چاتاق، ھېچقانداق بىر ھەرەج، يەنى بىر سىقىنتى يوق. شۇكى ئوقۇغاي، ھەيز كۆرۈپ قالغان ئايال ئايەتنى، بىر ئايەت ياكى ئىككى ئايەت، يەنى بىر ئايەتكىچىلىك ئوقۇسا، بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، چاتاقچۇ يوق، دەپ ئىمام ئىبراھىم نەخەئى دېگەن كاتتا مۇجتەھىد ئالىم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ئاساسىي مەقسىتى بۇ يەردە يۇقىرىدىمۇ ھەم دەپ ئۆتۈلدى ئىشارەتەن. بۇ يەردە ئاساسەن مەقسىتى ھەيز، يەنى ئادەت كۆرگەن ئايال، شۇنىڭدەك جۇنۇپ كىشىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنى ئوقۇسا، مانا بولىدۇ. پەقەت شۇ ئايال كىشىنىڭكى ئۆزى مانا روزىنى تۇتالمايدۇ، ناماز ئوقۇيالمايدۇ. ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ، شۇنىڭدەك قۇرئانى كەرىمنى ئوقۇشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسىنى ھەممىنىچۇ قىلالايدۇ، دەپ شۇ كۆز قاراشتا ئىكەن ئىمام بۇخارىي. مانا ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى مۇشۇ كۆز قارىشىنى مانا كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇ يەردە شۇ سەلەپلەرنىڭكى ئىچىدىكى چىققان كاتتا ئالىملارنىڭكى گېپىنى نەقىل قىلىپچۇ بۇ كىتابچۇ دەۋاتىدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي ئۇنداق دېسىمۇ، يەنە ئۇنىڭغا قارشى بولغان، يەنى ئۇنىڭغا گېپىگە ئۇنىمىغان، يەنى ئۇنىڭ گەپكە ئۇنىمايدىغان، يەنى باشقا، يەنى ئادەت كۆرگەن ئاياللار ۋە جۇنۇپلارنىڭكى ئۆزى ھېچقانداق بىر ئايەتنى مانا ئوقۇشقا ۋە تۇتۇشقا، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى مانا بولمايدۇ دېگەن نېمە بولغان ئالىملىرىمىزچۇ بار. ئەمدى بۇنىڭدا بەزى ئالىملارنىڭكى ئۆزى مۇشۇ ھەيز كۆرگەن، مۇشۇ جۇنۇپ ئەرلەرنىڭكى ئۆزى، يەنى جۇنۇپ كىشىلەرنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئايىتىنى بولسا بىر ئايەت يا ئىككى ئايەتكىچە ئوقۇسا بولىدۇ دەيدىغان مۇنداق كۆز قاراشتىكى ئالىملىرىمىز بار. يەنە شۇنىڭدەك قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ھەيز ياكى جۇنۇپ ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدىكى باش تەرىپىنى ئوقۇيدۇ ھەم ئاخىرىنى ئوقۇيالايدۇ، ئەمما بىر پۈتۈن ئايەتنى ئوقۇماي، پارچە-پارچە ئوقۇسا بولىدۇ دەيدىغان مانا مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشتىكى ئالىملىرىمىزچۇ بار. ئەمدى شۇنىڭدەك، ئەمدى ناماز بىلەن زادى روزىنى تۇتالمايدىغانلارغا ھەممىسى بىر ئىتتىپاق ئاساسىي جەھەتتىن. ئەمما ئۇنى قىلالايدۇ، يەنى روزا تۇتالايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى بولمىغان شىئە ۋە ئۇنىڭكى نېمە، خاۋارىج. يەنى بۇ ئېتىقادتىكى كىشىلەرنىڭكى ئۆزى، مەسىلەن، مۇتەزىل دېگەنلىدەك بۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى، مانا، ئۇ ئايال كىشىنىڭ ئۆزى روزا تۇتسىمۇ، نېمە، ئادەت كۆرسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە روزا تۇتالايدۇ دەپچۇ كۆز قارايدۇ. بۇنىڭ كۆز قارىشى مۇشۇنداقچۇ شۇ. ئانداق بولغاندىكىن شۇ قاتارنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىينىڭ دېيىشىچە، مەن شۇ پىكىرنى ئاساس قىلىمەن. ئانداق بولغاندىكىن ئىبراھىم نەخەئىدەك ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى مانا ھېچقانداق چاتاق يوق دەپتۇ. ئانداق بولغاندىكىن ھايز ئاياللارنىڭكى ئۆزى ئوقۇسىچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى بىزنىڭكى ئېتىقادىمىزدا، بىز ھەنىفىي مەزھەپنىڭكى ئېتىقادىدا، مانا ھەيز كۆرۈپ قالغان، ئادەت كۆرۈپ قالغان ئايال، نىپاس ئايال، شۇنىڭدەك جۇنۇپ، بۇلارنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى ھېچقانداق بىر ئايەتنى نېمە قىلالمايدۇ، ئوقۇيالمايدۇ. ھېچقانداق بىر ئايەتنى شۇ ئوقۇيالمايدۇ. شۇنىڭدەك ھېچقانداق بىر ئايەتنى ئوقۇيالمايدۇ. ئوقۇيالمىغاندىن كېيىن، بۇلار قانداق قىلىدۇ؟ ئەگەر قۇرئانى كەرىمنى تۇتىمەن، نېمە قىلىپ قايا، ھەم سىلىيالمايدۇ، ھەم تۇتالمايدۇ، ھەم ئوقۇيالمايدۇ. بۇنىڭغا قارىتا بىزنىڭمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان بىر قانچە نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. شۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتىكى نەچچە مىليون ئىنسانلار، نەچچە مىليون ئالىملارنىڭكى ئۆزى، بۇ كۆز قاراشقىچۇ بارغان. ئەمدى يەنە بەزى ئالىملارنىڭكى ئۆزى، ئەگەر بۇ ئايالنىڭكى، مەسىلەن، ئادەتنىڭكى ئۆزى ئۇزىراپ كېتىپ قالسا، مەسىلەن، ئىستىھازە بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە زادى ئۇ باشقا گەپ. بۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، 6 كۈن، 7 كۈن بولۇپ قالغان ۋاقىتتا قۇرئانى كەرىمنى ئوقۇيالمايدۇ، نېمە قىلمايدۇ دېسەك، ئۇ بولمايدۇ. ئەگەر ئاشۇنداق ئۇزۇنراق بولۇپ قالغان يا 10 كۈن ئەتراپىدا، يا ئۆزىنىڭكى مەزھىپىنىڭ كۆز قارىشى باشقا، 15 كۈن دېگەنلىمۇ بار. ئەمدى مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيدۇ، بولمىسا ئوقۇمايدۇ دەيدىغان مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. ئەمدى ھازىر ئەمدى قۇرئانى كەرىمنى، مەسىلەن، ئوقۇتىدىغان، قۇرئاننى ئۆگىتىۋاتقان، مەسىلەن، خانىم-قىزلارچۇ بار. بۇ قانداق قىلىدۇ؟ بۇلارغا ئەڭ ياخشىسى، يەنى ئوبدان بولغىنى دەيدۇ. قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى بىر ئايەت ئوقۇماي، يەنى يېرىم-يېرىمدىن مۇنداق ئۆگىتىدىغان ياكى مۇنداق بىر قولىغا بىر ياغاچتەك بىر نەرسە ئېلىپ، مۇنداق تۇتۇپ، مۇنداق ئىشارەت قىلىپ، مۇنداق ئۆگەتسە، بىر ئۈلگىسى بىر ئايەتنى ئۇنداق بىر ئوقۇپ ئەمەس، يەنى بىر ئايەتنىڭكى بېشىنى يا بىر ئىككى كەلىمىنى ياكى ئايىغىنى يا ئوتتۇرىنى، يا مۇنداق ئوقۇ، يا مۇنداق ئوقۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ كۆزچۇ قارايدۇ. ئەمدى يەنە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ئىختىلاپ، بىر مەسىلە بولغان بولغاندىكىن، بۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىدە ئۇنچىۋالا چىڭىتىپ، يا تەئەسسۇپ مەسىلە نېمە قىلىپ، ئۇنداق قىلىشقىمۇ تازا توغرىچۇ ئەمەس. ھەممىسى بولىدۇ، بولمايدۇ، ئانداق بولىدۇ دېگەنلەرنىڭ ھەممىسى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن، ئۆزىنىڭكى قۇرئان ياكى ھەدىسكە ئاساسلانمىغان ئاساستا ئۆزىنىڭكى بۇ پىكرى ئەمەس. ھەممىسىنىڭكى دەۋاتقان گېپى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان رىۋايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ساھابىلەرنىڭكى گېپىگە ئاساسەن، مانا مۇشۇنىڭغا قاراپ ئاندىكى پىقھىي مەسىلىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر ئىختىلاپلارچۇ بولغان. بۇ بىر نېمە ئۇ؟ نورمال ئەھۋال. بۇلار ھەممىسى نېمە؟ يەنە توغرا. شۇنىڭ ئۈچۈن ئەمما ئاۋۇ بولىدىكەن، ماۋۇ بولىدىكەن دەپ، ئەمما بۇ مەزھەپ ئېتىبارى بىلەن ئۇ چاغىمىزدا ئويناش، يەنى ئويۇنچۇق، يەنى ئۆزىنىڭكى تەبىئىتىگە ماس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاۋۇ بولىدىكەن دەپ قىلىپ، مۇنداقراق كەلگەن ۋاقىت مانا مۇنداق قىلىشنىڭكى ئۆزى ھەر تەرەپتىن بۇ نېمە ئەمەس، بۇ توغرا ئوبدانچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر مۇشۇنداق بىر زۆرۈر ئىش كېلىپ قېپتۇ، ئوقۇيدىغان بولۇپ قېپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەز-زەرۇرەت تۇبىھۇل مەھزۇرات دېگەنگە ئاساسەن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بولمىسىمۇ، زۆرۈر بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئۇسۇلغا ئاساسەن ئوقۇسىچۇ بولىدۇ. ئەمدى ئوقۇسا بولىدۇ دەپ ھېلىقى ئادەت كۆرمىگەن ۋاقتىدىكى ئۆزىدەك ئۇنداق ئوقۇسا، ئۇ تازىچۇ ئوبدانچۇ ئەمەس. يەنە كۆرمىدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوقۇشنى، جۇنۇپ ئۈچۈن ھېچقانداق بىر چاتاق كۆرمىدى. يەنى جۇنۇپ بولغان ئەر بولسۇن، ئايال بولسۇن، قۇرئانى كەرىمنىڭكى ئايىتىنى بىر ئايەت ئوقۇمدۇ، ئىككى ئايەت ئوقۇمدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېچقانداق چاتاق يوق. ئۇ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ، دەپ مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادەك مانا كاتتا ساھابىنىڭ ئىچىدىن چىققان مانا مۇجتەھىد ئالىملارنىڭ ئۆزى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئىمام بۇخارىي. ئانداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە بۇ نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زىكىر قىلدى ئاللا تائالانى ئۆزىنىڭكى ۋاقىتلىرىنىڭكى ھەممىسىدە. ئۆزىنىڭكى ۋاقىتلىرىنىڭكى ھەممىسى زىكىر قىلدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەيلى نورمال ھالەتتە بولسۇن، مەيلى جۇنۇپ ھالەتتە بولسۇن، قانداق ھالەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، مانا ئاللانى زىكىر قىلدى دېگەندىن كېيىن، ئاللانى زىكىر قىلىشتىكى، زىكىرنىڭكى ئەڭ كاتتىسى نېمە؟ قۇرئانى كەرىم. ئانداق بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمنى نېمە قىلىدۇ؟ ئوقۇيتتى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ بىر ھەدىس. ئائىشەم رىۋايەت قىلغان، ھەم ئىمام بۇخارىي ھەم رىۋايەت قىلىپ ئۆزىنىڭ كىتابىدا دەيدىغۇ، دەيمەن، ئوقۇپ بولدۇقمۇ يا؟ مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئىمام بۇخارىي مانا بۇ ھەيز ياكى جۇنۇپ ئاياللارنىڭكى ئۆزى، ھەيز كۆرگەن ياكى جۇنۇپ كىشىلەرنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنى ئوقۇسىچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى بۇ بولمايدۇ دېگەننىڭ ئۆزىدە بىز ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى كىتابىنى ئوقۇۋاتقان بولغاندىكىن بۇ ئادەم راست مۇھەددىس، مۇھەددىسنىڭكى ئىمامى ھەم ئەينى زاماننىڭكى ئۆزىدە بۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى مۇجتەھىد بىر ئالىم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىمام بۇخارىينىڭكى ئۆزىدە ھەدىسلىقتا زادى ئالىم، بۇ ئادەمنىڭكى ھەدىسىنى بىز ئاساسچۇ تۇتىمىز. يەنى ئاساس قىلىمىز. ئەمدى، شۇنىڭدەك ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئۆزى مۇجتەھىد بىر ئالىم بولغاندىكىن، بۇ ئېتىباردا ئۆزىنىڭكى ئىجتىھادىغا ئاساسەن بۇ گەپنىچۇ دېدى. بۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى يەنە بۇ گەپنىڭكى ئۆزىنى ئىسپاتلاش ۋە نېمە قىلىشتا بىزنىڭكى فىقھىي كىتابلارنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۈچۈن بۇنداق دەيمىز دېگەنلىكنىڭ ئۆزىدە يەنە باشقا يەردە ناھايەتتە دېگىنىمىزدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قىلىنغان رىۋايەت ۋە ئۇنىڭدىن باشقا سەلەپلەرنىڭكى ئىچىدە چىققان ئۆلىمالارنىڭكى، يەنە بىر قانچە ئۆلىمالارنىڭكى ئۆزى مانا بۇنداق بىر كۆز قاراشتا ئىكەنلىكىنى بۇ يەردە نېمە قىلىدۇ، تەپسىلىيچۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئۇممۇ ئەتىيە، ئۇممۇ ئەتىيە دېگەن ئايال. بېرىپتۇق بىز، بۇيرۇلدۇق شۇكى چىققاي. ھەيز كۆرگەن ئاياللار نېمە قىلغاي؟ چىققاي. ئەمدى بۇ بىر ئىمام بۇخارىينىڭكى ماۋۇ كەلتۈرگەن ما ھەددەسىنا دېگەن كەچكە بولغان مۇشۇ گەپنىڭ ئۆزى تەلىق دەيمىز ئەمدى. تەلىق دېگىنى، يەنى ئىمام بۇخارىينىڭ ئۆزى بۇ گەپنىڭكى ئاشۇ ئۆزىگە يەتكۈچلۈك بولغان ئارىلىقتىكى راۋىيلارنى ھەممىنى دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئېسىپ قويۇپ، يەنى بۇ يەردە شۇنداق ئېسىپ قويدى دېگەن گەپ، مۇئەللەق دېگەن گەپ، ئۇنى دېمىدى دېگەن گەپ. بۇ يەردە ئىبراھىم نەخەئىي رەھمەتۇللا ئەلەيھى بىلەن ئىمام بۇخارىينىڭ زامانى بىر ئەمەس. شۇنىڭدەك، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى بىر چوغ ئەمەس. شۇنىڭدەك ئۇممۇ ئەتىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ساھابە بولغاندىن كېيىن بۇنىڭ زامانى چوغ بىر ئەمەس. يەنى تەلىق دېگىنىچۇ شۇ. ئەمدى ئۇنداق بولغان بولغاندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي نېمىشقا ھەددەسەنا دەپ بۇنداق دېمەيدۇ دېسە، بۇ بىرىنچىدىن، بۇ بىر نېمە ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى ئەمەس. ئىككىنچىدىن، بۇنىدىن رىۋايەت قىلىنغان شۇ ھەدىس، ھېلىقى راۋىيلارنىڭ ئۆزى بەلكىم ئۆزىنىڭكى شەرتىگە چۈشمىگەنچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بۇ ھەدىسلارنىڭكى ئۆزىنى ما ئەسەر دەيمىز. بۇ ئەسەرلەرنىڭ ئۆزى باشقا مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭكى ھەدىس كىتابىدا مانا كىمدىن كىمدىن رىۋايەت قىلغانلىقىچۇ، ئۇنىچۇ دېيىلگەن. مەسىلەن، ئىبن شەيبە دېگەن ئالىم، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، تىرمىزى، نەسەئىي، ئىبن ماجە، ئىمام ئەھمەد، ئىمام مالىك دېگەنلەر، ئىمام تاھاۋى دېگەنلەرگە، تاپاراينى دېگەن مۇشۇنداق ئالىملىرىمىزنىڭكى ئۆزى ئۆزىنىڭ كىتابىدا بۇنىچۇ، ئاشۇ كىمدىن كىم رىۋايەت قىلغان بۇنىچۇ دېگەن. بۇ يەردە ئۇممۇ ئەتىيە دەيدىكى، بۇيرۇلۇتۇق. يەنى قاچان ساھابە بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا، مانا مۇشۇ قۇربان بايرىمى ۋە رامزان بايرىمى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇيرۇلۇتۇق دېگەن كىم بۇيرۇيتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى. نېمىگە بۇيرۇيتتى؟ شۇكى چىققاي ھائىز ئاياللار. يەنى ئادەت كۆرگەن ئاياللارنىڭكى ئۆزىمۇ ئۆزىنىڭكى ئۆيىدىن ناماز ئوقۇيدىغان جايغا چىقىشقا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى. ھەتتاكى يەنە باشقا رىۋايەتتە بار. مانا قىز بالىلارنىڭكى ئۆزى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بالاغەت يەتكەندىن كېيىن قىز بالىلارنىڭكى ئۆزى مانا ئۆيدىن تۇرماي، ئۆينىڭ ئىچىدىكى ئىچكەركى ئۆيدە خىدىر دەيدىغان ئاشۇنداق بىر ئۆيچۇ بار. شۇ يەردە تۇرىدىكەن. ئەسلى ناھايىتى بۇ قىز بالىلارنى بەك ئوبدان مۇھاپىزەت قىلمىساق بولمايدۇ دەپ. ھەتتا شۇ قىز بالىنىڭكى، خىدىرنىڭكى ئىچىدىكى قىز بالىلارنىمۇ چىقىرىشقا مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى. شۇنىڭ ئۈچۈن ئەچىقتۇق شۇ ناماز ئوقۇيدىغان، قۇربان بايرىمى ۋە رامزان بايرىمى ناماز ئوقۇيدىغان جايغا دېگەن رىۋايەتچۇ بار. شۇنىڭكى نېمىسى بۇ؟ قىسقارتىلمىسى. ئۇنىڭدىن كېيىن ئۇلار چىقىپ قانداق قىلدى ئۇلار؟ يۇكەببىرنە بىتەكبىرىھىم. مانا چىقىپ ئۇ چاغ ناماز ئوقۇمايتتى. ئۇلار تەكبىر ئوقۇيتتى، ئۇلار ئۆزىنىڭكى تەكبىرلىرىنى. يەنى ئۆزىنىڭكى قۇربان بايرىمى ۋە رامزان بايرىمىنىڭكى ئۆزىدە بولۇپ، بۇ قۇربان بايرىمىدا ئوقۇيدىغان ئۆزىگە لايىق، مانا بەكىتىلگەن بىر نېمىلەر بار، تەكبىر بار. شۇ تەكبىرنىڭكى ئۆزىنى بۇلارچۇ ئوقۇيتتى. ۋە دۇئا قىلىتتى دەيدۇ. دۇئاغا ئىشتىراك قىلىپ، دۇئاغا قاتنىشىپ، ئۇلارمۇچۇ بىرلىكتە دۇئاچۇ قىلىتتى. ئانداق بولغاندىكىن، مانا ھايز ئاياللارنىڭكى ئۆزى قانداق قىلدىكەن؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە، مانا بۇ ئاياللارمۇ چىقىپ، ناماز ئوقۇيدىغان جايغا مانا تەكبىر ئېيتىپ ۋە دۇئاچۇ قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنى قىلغاندىكىن دۇئانىڭكى ئىچىدە ئايەت بار. يەنە قۇرئانى كەرىمدە ئايەت ۋە تەكبىرنىڭ ئىچىدە ھەم قۇرئانى كەرىم ئايەت بار. ئۇنداق بولغان شۇنى قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ ئىمام بۇخارىي، مانا ھەيز كۆرۈپ قالغان ئاياللارنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى زىكىر تەسبىھنى ئوقۇيۋەرسىچۇ، زادىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمما قۇرئاندىن باشقا زىكىر تەسبىھ. قۇرئاندىن باشقا زىكىر تەسبىھ. يەنى قۇرئاندىن باشقا زىكىر تەسبىھ، ھەدىس، پىقھىي كىتاب، نەھۋىي كىتاب، سەرپ كىتاب دېگەنلەرنى ئوقۇشتا زادى ئىختىلاپ يوق. ھەممىسى ئۇنىچۇ ئوقۇسا بولىدۇ دەيدۇ. پەقەت قۇرئانى كەرىمنىڭكى ئۈستىدە دېيىلىۋاتقان بۇچۇ نېمە ئۇ گەپ ئەمدى. ئەمدى ھۇييەز دېگەن ھائىزۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى كېلىدۇ. شۇڭا بۇنىڭكى ھۇييەز دېگىنىچۇ شۇ. ئەمدى ۋە دېدى ئىبن ئابباس، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سۇپيان. شۇنداق دەپكى، جەزمەن ھىراق، جەزمەن ھىراق قىچىيدى، ئۇ ھىراق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەكتۇبىنى قىچىيدى. يەنى مەكتۇبىنى نېمە قىلدى؟ ئوقۇشقا بىر نېمە قىلدى؟ بىر ئادەمچۇ قىچىيدى. قىچىيغاندىن كېيىن ئوقۇدى. شۇنىڭ بىلەن ھىراق شۇنداقلا ئوقۇسا، بۇنىڭدا بىسمىللاھىررەھمانىررەھىم ۋە يا ئەھلەل كىتاب تەئالاۋ ئىلا كەلىمەتىن دېگەن ئايەتچۇ بار ئىدى دەپ، ئەبۇ سۇپيان مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپ بېرىپ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى دېگەن گەپنى ئۆزىنى رىۋايەت قىلىپ، بىزگىچۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەكتۇپنى قىچىيدى. يەنى مەكتۇپ زادى قىچىيمىسا كېلىپ بولدى، بۇ يەردە ھېلىقى باشقا رىۋايەت بار، كىتابنىڭ بېشىدا يەنە بىر قانچە خىل رىۋايەتكە ئاساسەن بۇنى ئوقۇغان بولدۇق. ئەمدى ئوقۇدى دەيدۇ. ئۇنىڭدا باشقا رىۋايەتلەرنىڭ ئۆزىدە تەرجىماننى ئەكەلدى، تەرجىماننى ئەكىرىپ ئوقۇدى دېگەن مۇشۇنداق نېمە بار، رىۋايەت بار. يەنى رىۋايەت ھەر خىل مۇشۇنداق رىۋايەت قىلىنىدۇ، ئەمما مەزمۇنى بىر-بىرسى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تولۇقلايدۇ ھەم ئىزاھلايدۇ. ئاندىن كېيىن ئۇ تەرجىماننى ئەكەلمەي ئۆزى ئوقۇيالمايدۇ. يەنى ھەممىمىزگە مەلۇم، ئۇ يەردە ماجاز دەيمىز بۇنىڭكى ئېتىبارى بىلەن. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى دېمەكچى، ئىبن ئابباس، مۇشۇ ئەبۇ سۇپياننىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتتا شام تەرەپكە، شۇ بەيتۇل مۇقەددەسكە تىجارەتكە بېرىپتىكەن. ئۇ ئەبۇ ھېلىقى ھىراقنىڭكى ئۆزىمۇ شۇ چاغدا بېرىپتىكەن ئەشەدە. شۇ ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بۇ مەكتۇپ ئەۋەتكەن. يەنى دەۋەت. دەۋەت ئەۋەتكەن ۋاقىت ئۆزىدە ئەنە بۇسرانىڭكى ۋالىسى ئۇ يەر ئەۋەتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەنە ئەزىمۇر روم دېگەن ئاشەگە ئەۋەتسۇن دەپ ئاشتا ئەۋەتكەن. ئۇ ئاشەگە ئەۋەتكەن شۇ ۋاقىت ئۆزىدە مەكتۇپنى يوللىغان ۋاقىت ئۆزىدە بۇ ھىراقنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئۆزىنىڭكى مۇستەملىكە جايلىرى بولغاندىن كېيىن، جايلىرى بولغاندىن كېيىن ھازىرقى شام، پەلەستىن، مىسىر قاتارلىق يەرلەرنىڭكى ئۆزى ئۆزىنىڭ مۇستەملىكىسى، ئۆزىنىڭ دۆلىتى بېسىۋالغان. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتا زىيارەت قىلىمەن دەپ، يەنە بۇ ئۇرۇشتىن كېيىنكى بولغان بىر ۋەقە. شۇ ۋاقىت ئۆزىدە زىيارەت ۋاقتى ئۆزى توغرا كېلىپ قالىدۇ. توغرا كېلىپ قالغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدىكى مەكتۇپ شۇ چاغدا يېتىپ بارىدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ يەردە ئەنە شۇ رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئادەملىرى بارمۇ يوقمۇ، كىم بەك دېگەندىن كېيىن، ۋوي، مۇشۇنداق مەككىدە بىر ئادەم ئەكېپتۇ، ئەكېلىڭلار دەپ شۇنىڭ بىلەن سۆرەپ 10 نەچچىدەك ئادەم ئەكېلىدۇ. ئۇنىڭ ئۆزى كىم ئەڭ يېقىن تۇغقان دەيدۇ، ئەبۇ سۇفيان مەن دەيدۇ دېگەن ئايەت، نېمە، ئۇ ھەدىسنى ئوقۇدۇق. مانا دېمەكچى بولغىنى نېمە، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە، مۇشۇ مەكتۇپنىڭ ئۆزىدە ئايەت بار. بۇ ئايەتنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىراقلىغا يازغان. يازغان بولغاندىن كېيىن بۇ زادى دىھيەتۇل كەلبى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئەۋەتكەن، يولغا ئاپارغان ئادەم دىھيەتۇل كەلبىما؟ يەنى باشقا سەھمى دېگەن ساھابىغۇ دەيمەن. مانا مۇشۇ ساھابىنىڭكى ئۆزى ئۇنى زادى تاھارەتسىز تۇتمايدۇ زادى. قۇرئاندىكى ئايەت بولغاندىكىن دەپ، يەنى جۇنۇپ ھالەتتە ھەم تۇتمايدۇ، ھەم ئاياللارمۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، بۇسرانىڭ كاتتىسىغا بەرگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن بىر قانچە ئادەم تۇتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھېراقلنىڭكى ئۆزى ھەم تۇتۇپ باقىدۇ، قاراپ باقىدۇ، ھەم تەرجىمانمۇ تۇتىدۇ، مۇشۇنداق قىلىدۇ. دېمەك، بۇ كاپىر، كاپىرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مۇھەققەق جۇنۇپ بولىدۇ. جۇنۇپ بولغاندىن كېيىن، دېمەك، بۇلار قۇرئانى كەرىمدە بار، ئاشۇ ئايەت بار نەرسىنى ئۆزىنى تۇتقاندىن كېيىن، دېمەك، جۇنۇپ ئادەمنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنى تۇتسىچۇ نېمە ئىكەن، ئايەتنى مۇشۇنداق ئوقۇپ قىلسىچۇ بولىدىكەن، دەپ مۇشۇ گەپنىچۇ دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئاتا، ئاتا بولسا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. ھەيز كۆرۈپ كەلگەندە، ھەيز كۆرۈپ قالغان ئىدى ئائىشەم. ھەيز كۆرۈپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن قىلدى. ھەج ئىبادەتنى قىلدى. ھەج ئىبادەتلىرىنىڭ ھەممىنىچۇ قىلدى، تاۋاپتىن باشقا بەيتۇللانى. بەيتۇللانى تاۋاپ قىلىشتىن باشقا ھەج ئىبادەتلىرىنىڭ ھەممىسىنىچۇ قىلدى. لېكىن نېمە قىلالمىدى؟ لېكىن نامازچۇ ئوقۇمىدى. دېدى، دەيدۇ. ئەمدى نەسەكە دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى ئىبادەت قىلدى، ھەم ئاللاغا يېقىنداشچىلىق قىلدى، قۇربانلىق قىلدى دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. كېلىدۇ. ئەمدى بۇ يەردە نەسەكەت دېگەن، يەنى ھەج ئىبادەتنى قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە مەناسىك. مەناسىك دېگەن ئەسلى مەنسەكۇن ياكى مەنسىكۇن دېگەن ئىسىم زامان ۋە ماكاننىڭكى جەمئىسى بولىدۇ. نۇسۇك قىلىدىغان نېمە؟ جايلار. يەنى نەسەكە يەنسۇكۇ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىسىم زامان، ئىسىم نېمىسى، ماكاننىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئەيننىڭكى زىرى بىلەن مەپئىلۇن ۋەزنىگە بىنائەن كېلىدۇ. بۇ يەردە مەنسىكۇن دېيىش كېرەك، بەزى ۋاقىتتا مەنسەك دەپمۇ كېلىدىغان ئىشچۇ بار. مەسىلەن، مەنسەك دېگەن ئىبادەت قىلىدىغان جاي، قۇربانلىق قىلىدىغان جاي دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەتتە يەنە بىر قانچە ئىبادەت قىلدى، قۇربانلىق قىلدى، يېقىنداشچىلىق قىلدى، يەنى دەپ مۇشۇ مەزمۇنلۇققا ئىشلىتىدۇ. ما يەردە ئەمدى مەنسەك دېگەن شۇ ئىبادەت قىلىدىغان جايلار. ئىبادەت قىلىدىغان جاي قاۋۇ، يەنى ھەج ئىبادەتلىرىنى قىلىدىغان جايى ھەرەم. ھەرەمدە قىلىدىغان مۇشۇ ئىبادەتلەرنىڭكى ھەممىسىنى نېمە دەپ ئاتايدۇ؟ مەنسەك دەپ ئاتايدىغان مۇشۇنداق ئادەتچۇ بار. مانا بۇ ماناسىك دەپ بۇ يەردە دېگىنىچۇ شۇ. يەنى دېمەكچى بولغىنى، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، مەن ئائىشەمنىڭكى ئۆزى ئادەت كۆرۈپتۇ. ئادەت كۆرگەن بولغاندىن كېيىن، مانا بەيتۇللانى تاۋاپ قىلىشتىن ئىبارەت بولغان، ناماز ئوقۇشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى باشقىسىنىڭكى ھەممىنىچۇ قىپتۇ. مانا ھەج ئىبادەتلىرىنى قىپتۇ. مانا ھەج ئىبادەتى قىلىپ ئېھرامغا كىرىپتۇ. سافا مەرۋىنىڭ ئارىلىقىدا مېڭىپتۇ. ئۇنىڭدىن كېيىن شەيتانغا تاشلاپ ھەممىسىنى قىپتۇ. دېمەك، مانا مۇشۇنى قىلغان يەرنىڭكى ئۆزىدە قالغان ئىشنى قىلسىچۇ بولىدۇ، ئەمما مانا تاۋاپنى قىلالمايدىكەن، نامازچۇ ئوقۇيالمايدىكەن دېمەكچى ئەمدى. ئەمدى ھەم روزىمۇ تۇتالمايدۇ دەيدۇ، زادى يۇقىرىدا بابنى كەلتۈرگەن. ۋە دېدى ھەكەم دېگەن ئالىم. جەزمەن مەن ھەر ئاينى بوغۇزلايمەن، ۋاھالەنكى مەن جۇنۇپ ئىدىم. مەن جۇنۇپلۇق ھالەتتە مەن بىر نەرسىچۇ بوغۇزلايمەن. ۋە دېدى ئاللا تائالا، ۋەلا تەكۇلۇ مىمما لەم يۇزكەر ئىسمۇللاھۇ ئەلەيھى. دېدى. يېمەڭلار سىلەر ئانداق بىر ھايۋاننىكى ئاللانىڭكى ئىسمى بۇنىڭغا نېمە قىلمىغان؟ زىكىر قىلىنمىغان. زىكىر قىلىنمىغان ئۇنداق بىر ھايۋانلار بولسا، سىلەر ئۇنىچۇ يېسەڭلىچۇ ھالالچۇ بولمايدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنداق دەپتۇ. ئۇنداق بولغاندا قۇربانلىق، مەن قۇربانلىق، يەنى بىر نەرسە بوغۇزلىماقچى بولسام، بۇنى ھالالغا ئەكىرىش ئۈچۈن مەن زىكىر قىلىمەن. زىكىر قىلغان بولغاندىن كېيىن زىكىر قىلىشىم كېرەك. بۇ يەردە زىكىر قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، نورمالدا ھەم جۇنۇپ ھالەتتىمۇ قىلىمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن جۇنۇپلۇق ھالەتتە قىلىۋەرسەم بولىدۇ. بۇ يەردە ئاللانىڭكى زىكىرنى قىلمىغان نەرسىنى يېمەڭلار دېگەندىن كېيىن يېمەڭلارنىڭ ئۆزى ئاللانىڭ ئىسمىنى دېمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە جۇنۇپ ياكى جۇنۇپ ئەمەس دېمەپتۇ. بۇ ئام بوپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاللانىڭكى زىكرى بولغان، مانا مۇشۇ نەرسىنى دېگەن دېسەك بولىدۇ دېگەن بولغاندىن كېيىن، يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇساقچۇ بولىدىكەن دەپ بۇ كۆز قارىشى كۈچلەندۈرۈۋاتىدۇ ئەمدى. ما ئادەم مۇشۇنداق دېدى دەپ. ئەمدى يەنە بولمايدۇ دېگەنلەرنىڭكىمۇ ئۆزىگە چۈشۈپ يەنە نەچچە قېتىم دېيىلدى، يەنى بۇنىڭغا قارىتا ھەم دەلىللەرچۇ بار. ئۇنىڭغا قارىتا بۇلارغا ئۇلار نېمە قىلىدۇ؟ جاۋابچۇ بەردى ئەمدى. چۈنكى ئەمدى قۇرئانى كەرىمدە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە قەتئىي ھۆكۈم بولغان بولسا، ئىختىلاپ يوق. ئەمدى يەنە قۇرئانى كەرىمدىكى ھۆكۈملەرنىڭكى بەزى مەسىلىنىڭكى ئۆزىدە، چۈشىنىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ھەم ئۇنىڭدىن مەزمۇن ئېلىش جەھەتتە ئۇنىڭدا قۇرئانى كەرىم ھەر ئالىملار نېمە قىلىدۇ؟ ئاساس قىلىپ، سەل ئوخشىمايدىغانراق بىر پىكىر بولۇپ قالىدۇ. بۇ يەردە ئالىملىرىمىزنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئان ۋە ھەدىستىن ئايرىم بىر گەپنى چىقىپ، بۇنىڭ ئىچىگە دىن نامىدىن ئەكىرىپ، مانا مۇنداق قىلىڭ دېگەن گەپ يوق. پىقھىي كىتاب ھېچقانداق بىر نەرسە. ھەممىسى قۇرئانى كەرىم ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدىن كېيىن ساھابىلەرنىڭكى، شۇنىڭدەك تابىئىن ۋە تەبىئىي تابىئىننىڭكى گېپى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئىختىيار. سىز قانىكىنى تۇتىسىز. ئەگەر ئۇ گەپنىڭكى ئۆزى قۇرئان يا ھەدىستە يوق، ئۇ چاغدا سەلەپلەر مۇنداق قىپتىكەن، پالان ئالىم مۇنداق قىپتىكەن، مۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئالىملارنىڭكى ئۆزى قايسى ئالىملارنىڭكى گېپىنى تۇتىدۇ، شۇ تەرەپتە تۇرىدۇ، ئۆزىنىڭ ئىختىيارى. مەسىلەن، ما ساھابە مانى دەپتىكەن، ئا ساھابە ئانى دەپتىكەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇجتەھىد ئالىملىرىمىز ئۆزى بۇنى ئىختىيار قىلىشتا شۇ ۋاقىتتىكى ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋال ۋە ئۆزىگە يېتىپ كەلگەن شۇ ئەسەرنىڭكى ئۆزى قانداق ھالەتتە يېتىپ كەلدى، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلار ئۆزىنىڭكى تەرجىھىنىچۇ قويىدۇ. قويغاندىن كېيىن، مانا ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ يەردە، مالىكى، شافىئى، ھەنبەلى، ھەنىفى دەپ مۇشۇنداق كۆز قاراش ئوتتۇرىغىچۇ چىققان. بۇ چوڭ نېمە ئەمەس، ئۇ قۇرئاندىن، يەنى دىنىمىزدىن سىرتتا بولغان مەزھەپ باشقا، دىن باشقا دەيدىغان ئىش شۇ ئەمەس. بۇنى بىلمىگەن ئادەملەرنىڭ ئۆزى، بۇ مەزھەپ دېگەنمۇ دىننى تاشلاپقۇ، مەزھەپكە بېرىپ مۇشۇنداق قىلدى دەيدىغان، مۇشۇنداق ئاڭسىز نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. ئەگەر قۇرئان بىلەن ھەدىسنى ئاساس قىلمىغان، بۇنداق بىر ئادەمنىڭكى گېپى تارىختىن بۇيان ھېچقانداق ۋاقىتتا قوبۇل ئەمەس. ئۇنى ھەم دېيىلمەيدۇ، ھەم بۇنى بىر دىنىي كىتاب، ھەم دىنىي ئالىملار دەپ نېمە قىلمايدىغان گەپ، ئۇنى ئېتىبارغا ئالمايدىغان گەپ. ئەمدى سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادا، بولمىغان، بۇلارمۇ مانا قۇرئانى كەرىمنىڭكى چۈشۈشى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاياتىغا بىر قەدەر يېقىن بولغاندىكىن، بۇلار شۇ قۇرئانى كەرىم ۋە ھەدىسقا يەتكەن ھەم ھەدىسنى، ھەم قۇرئانى كەرىم يەتكۈزگەن ساھابە، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسنى يەتكۈزگەن ساھابىنىڭكى ئارىلىشىش ۋە كۆرۈش ئەھۋالىغا قاراپ، ئۇلارنىڭكى شۇ خىل چۈشەنچىسىگە ئاساسەن ھەر خىل چۈشەنچىچۇ بولغان. شۇڭا بۇلارنىڭكى زامانى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەڭ ياخشى زامان دەپ ئۈچ ئەسىرنىڭ ئۆزىچۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە نېمە دەۋاتىمىز؟ سەلەپلەر دەۋاتىمىز. ئەمدى بۇلارنىڭ ئۆزىمۇ ھېچقانداق ۋاقىتتا قۇرئان ياكى ھەدىسنى قويۇپ قويۇپ، ئايرىم مەن مۇنداقتىم دېگىنى يوق. بۇلار قۇرئان ھەدىس كەلگەن ۋاقتىمىزدا ئاجايىپ نېمە بولۇپمۇ قۇرئان، بۇنىڭ چاتاقى يوق. ئەمما ھەدىس كەلگەن ۋاقتىمىزدا ئۆزىگە يەتكەن ھەدىسنىڭكى شەكلى بويىچە، مانا ئىمام نەخەئىي دەيدى، ئىبراھىم نەخەئىي، ئىبن مۇسەييەب، مەسىلەن، ئۇيەينە دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام زۆھرى، سۇپيان، سۇپيان ئۇيەينە دېگەنلىدەك، مانا مۇشۇنداق ئالىملارنىڭكى ئۆزىنىڭكى مانا مۇشۇنداق ئوخشىمايدىغان پىكىرلەرنىڭكى بولۇشى بۇ ھەدىسكە ئاساسلىنىپ دېگەن. بۇنى مۇنداقچە چۈشىنىش كېرەك. ئايرىم بىر ئادەم بولۇپ، مۇنداق بولۇپ، مۇنداق شۇ يوق. ئۇنداق بولۇپ قالسا، ئۇ مەقبۇل، ئۇ گېپىمۇ يوق، ئۇ كەلمەيدۇ ئۇ گەپنىڭ ئۆزى. ھازىر قولىمىزغا كېلىۋاتقان كىتابلارنىڭ ئۆزى نەچچە مىڭ، يەنى نەچچە يۈز يىلدىن ياقى، يەنى نەچچە مىليون، نەچچە مىليون ئالىم ئۆلىما ھەم ئاللامىنىڭكى ئالدىدىن ئۆتۈپ، مۇشۇنداق كۈنىمىزگە يېتىپچۇ كەلگەن كىتابلارچۇ بۇ. مەسىلەن، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم، تىرمىزى، ئىبن ماجە ۋە ئۇنىڭدىن باشقا پىقھىي كىتابلارنىڭكى، ھەر بىر مەزھەپنىڭكى پىقھىي كىتابلىرى بار. مانا ئاشۇلارنىڭكى ئۆزى زامانىمىز يېتىپ كەلگىنىچۇ شۇ. ئەگەر قۇرئانغا يا ھەدىسكە زىت بىر يەردە بىر گەپ بولۇپ قالغان بولسا، ئۇ ھەرگىز مەقبۇل قېلىپ قالىدۇ. بىر مەزگىل ئۆزىنىڭ ھايات ۋاقتى ئۆزىدە ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەنى بازار تاپىدۇ. ۋوي دەپ ھازىرقى، مەسىلەن، قۇرئانچىلار ۋە ھاكازانىڭكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئوخشاش ئادەملەر بولۇپ، ۋوي دەپ، ۋوي دەپ تاپقاندەك ئۇ بىر تاپىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمەلدىن شۇ قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن كىتابقا نېمە قىلىشنىڭكى ئۆزىدە تارىختىن بۇيان مەقبۇل بولۇپ، مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا مەقبۇل ھەم مەشھۇر بولۇپ كېلىۋاتقان كىتابلارنى ئاساسچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ۋە بۇ يەردە مۇسۇلمان، يا بىسمىللا دەپ باركەن، ئەلھەمدۇ دەپ باركەن دەپ يۈگۈرۈپ بېرىپ ئوقۇشقىچۇ بولمايدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، 305-ھەدىسكە كېپتۇق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نۇئەيم، دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئەبى سەلەمە. بۇ كىشى ئابدۇراھمان ئىبن قاسىمدىن، بۇ كىشى قاسىم ئىبن مۇھەممەدتىن، بۇ كىشى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، چىققان ئىدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە مەدىنەدىن مەككە تەرەپكە، قىلىمىز دەپ سەپەرگە چىققان ئىدۇق. ھالىتىكى ئەسلىمەيمىز بىز پەقەت ھەجنى. بۇ سەپەرنىڭ ئۆزىدە پەقەت ھەجنىچۇ گېپىنى قىلىمىز. ھەجنى قىلىمىز دەپ باشقا ئىشنىچۇ قىلماي مۇشۇنداق يولغا چىققان ئىدۇق. ئول ۋاقىتتاكى كېلىۋىدۇق سەرىپ دېگەن جايغا. مانا سەرىپ دېگەن جاينىڭ ئۆزى شۇ مەككىگە ئاز قالىدىغان بىر يەركەن. مانا ئاشۇ بىر قانچە كىلومېتىر. ئاشۇ يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ھازىر سەرىپ ئۇ بارمۇ يوقمۇ؟ ئۇنداق تىلىمغا ئېلىنمايدۇ. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەرىپ دەپ ئاتالغان بىر جاي باركەن. مانا ئاشۇ يەرگە كېلىۋىدۇق. مەن تىمىستۇ. مەن ئادەت كۆرۈپ قالدىم. ھېزار بولۇپ قالدىم دەيدۇ ئەمدى. مانا ھادا يەھىدۇ ھەيزەن مەھازەن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ھېزىپ قالدى دېگەن بىلدۈرگەن بولسا، تىمىس، تەمەسە يەتمىسۇ دېگەن گەپنىڭ ئۆزىمۇچۇ شۇنىچۇ بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن كىردى مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى مەن يىغلاۋاتىمەن. ئەمدى ھەج قىلالمايدىغان ئوخشايمەن، ئاتاي، ھەج قىلىمەن دەپ ئاشۇ جاپا تارتىپ چىقسام دەپ يىغلاۋاتىمەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىزنى نېمە يىغلىتىدۇ؟ دېگەن ۋاقتىدا دېدىم مەن، ھەر ئاينى مەن ياخشى كۆردۈم، سۆيدۈم مەن، قەسەم ئاللاغىكى، شۇنىڭكى جەزمەن مەن، مانا ھەج قىلمىغان بولسامكىنە، مانا بۇ يىل مۇشۇنى بەك سۆيۈپ كەتتىم، دەپتۇ. ئەمدى ئايال كىشىنىڭكى سەل، ھېلىقى ئالدىراڭلىق مىجەزى بولغان بولغاندىكىن، ئاشۇنداق بىر ئۆلگۈچە مۇشۇنداق دەيدىغان بىر ئىش بار. ئەمدى ئادەت كۆرۈپ قالغاندىكىن شۇ ئېتىبارەن قىلالمايدىكەنمەن، بۇ قانداق بولغاندى دەپ، قىلمىغان بولسامكىنە دەپ مۇشۇنداقچە دەپ كېتىپتۇ. دەپ كەتكەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن، لەئەللەكى نۇفىستى. لەئەللەكى، يەنى كاشكى، يەنى ئۈمىدكى سىز، يەنى نېمە بولغانمۇ، ھېز كۆرۈلگەن بولسا، كۆرگەن بولسۇن، كۆرگەن بولغان بولۇشىچۇ مۇمكىن دەپتۇ. بۇ يەردە ئەمدى لەئەللىنىڭكى ئۆزى ئەسلى تەرەججى مەنىدە بولىدۇ. لەئەللىنىڭكى ئۆزى تەرەججىدە بولۇپ، يەنى ئىمكان بولغان نەرسىنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ بىر گەپ قىلغان ئادەم شۇنىڭكى ئىمكان بولغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئۈمىد قىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىلدۈرىدۇ دەپ نېمە قىلغانتۇق؟ ئوقۇدۇق ئەمدى. لەئەللە، لەيتە دەپ. ئەمدى بۇ يەردە لەئەللىنىڭكى ئۆزى، مانا ئىسمىسىنى زىبەر قىلىدۇ، خەبىرىنىچۇ پەش قىلىدۇ دەپ. لەيتە شەبابە يەئۇدۇ، لەئەللەكە ئالىمەن، لەئالىمۇن دېگەنلىدەك مۇشتاق گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى ئۈمىد نېمە ئەمەس، يەنى شۇ ئىشنىڭكى يەنى جەزمەن ئەمەس، مۇمكىنچىلىك بار يەنىكى ئۆزىدە لەئەللەنى ئىشلىتىدىغان نېمە باركەن؟ ئادەت باركەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭكى زادى ئادەت كۆرگەنلىكىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئايالى بولسىمۇ دەرھال ئۇقمايدۇ، ئۆزىنىڭكى شەخسىي ئىشى ئۇ ئاياللارنىڭكى. ئۇ دەرھال ئۆيگە كىرىپلا ئۇقمايدۇ ئەمدى. شۇ ئەھۋاللارغا قاراپ ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن مۇمكىن يا باشقا ئۇچا يىغلاپ تۇرسا يا باشقا بىر ئىش بولۇپ قالغان بولسا يا ئاغرىپ كەتكەن، ئۇ ئېھتىمال بار. شۇڭا بۇ يەردە بۇ مۇمكىن دېگەن مەنىنىڭكى ئۆزىدە بۇ يەردە لەئەللىنىچۇ ئىشلىتىدۇ. ئىشلىتىدىغان ئادەتچۇ بار. شۇڭا بۇ يەردە لەئەللىنىڭكى مەنىسى شۇ. مانا نىپاس كۆرۈپ قالغان بولۇشىمىز مۇمكىن. شۇڭا نۇپىستى دەپ ما يەردە مەجھۇل ئېلىپتۇ. بۇ ئەسلىدە ئاياللارنىڭكى ئادەت كۆرگەندىن، تۇغقاندىن كېيىنكى ئاشۇ كەلگەن ئادەتنىڭ ئۆزىنى نىپاس دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپەسە يەنپىسۇ دەپ كېلىدۇ. ئەمما ھەيز مەنىسى ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەجھۇل ئىشلىتىپ نۇپىسە، يەنى نۇفىسەت دەپ ئىشلىتىدىغان ئادەتچۇ بار. بەزى ۋاقىتتا ئۇنداقمۇ ئىشلىمەيدۇ، يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ. دېگەندىكى دېدى ئايشەم، ھەئە، مەن ئادەت كۆرۈپ قالدىم دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن زالىكى، يەنى ئاشۇ، يەنى كى دېگەن ئايشەم خىتاب، يەنى سىز، يەنى ئاشۇ، بۇ نېمىدۇر ئۇ؟ بۇ بىر شەيئىدۇر. چۈنكى زالىكى دەپ نېمىشقا ئۇنداق كەلتۈردى؟ چۈنكى ئىسىم ئىشارەتنىڭكى ئۆزى زا. ھەممىمىزگە مەلۇم. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ھەرپ زائىدتىن ئىبارەت بولغان كاپنى نېمە قىلغان گەپ؟ ئىسىم ئىشارەتكە، مانا خىتابتىن ئىبارەت بولغان ئاش نەرسە ئۈچۈن ئىشلىتىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنى تېخىمۇ ئوبدان بىلدۈرىدۇ، يەنى كۈچلۈك دېگەن مەنىدە. شۇڭا زاكە، زاكۇما، زاكۇم، زاكى، زاكۇما، زاكۇننە دەپ مۇشتاقچۇ كېلىدۇ دەيمىزچۇ، مۇشتاقچۇ كېلىدۇ. شۇڭا يەنى كى دەپ نېمە قىلىش شۇ. ئەمدى شۇ، يەنى ئايەت زا شۇ، كاپنىڭ ئۆزى ئايشەم خىتاب. ئانداق بولغاندىكىن شۇ، ئى ئايشەم، بۇ بىر شەيئىدۇر. يەنى شۇ دېگەن نېمە؟ ھەيز. ئاشۇ ھەيز. بۇ شەيئىنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى قىزلىرىغا نېمە قىلغان؟ بەكىتكەن ئىش. يەنى ياراتقان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ ھاۋا ئانىمىزنى ياراتقان ۋاقتى ئۆزىدە ئاشۇ مۇشۇنداق نېمە بولىدۇ؟ مەن ھەر ئاينىڭكى ئىچىدە بىر ئادەت كۆرىدۇ ياكى بىر قانچە ئايدا ياكى بىر قانچە مۇشۇنداق ئاينىڭكى ئۆزىدە ئادەت كۆرىدۇ دەپ، شۇ ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان ۋاقتى ئۆزىدە، ھاۋا ئانىمىزنى ياراتقان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياراتقان بىر ئىش. قانداقكى ئىنساننى مانا تەرەت قىستاپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنى ئىككى تەرەپتىن چىقارسۇن دەپ ياراتىپ ئاشتاق قىلغاندەك، بۇمۇ شۇنداق بىر ئىش. ئاللا بەركەتكەن ئىش. بۇ ئىنساننىڭ قولىدا كەلگەن ئىش، شۇ ئىش ئەمەس. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ، ئۇنداق بولغاندىكىن نېمە دېمەكچى؟ فافعلي ما يفعل الحاج. ئانداق بولغاندىكىن قىلىڭ. ئانداق بىر پائالىيەتنىكى ھاجلار قىلىدۇ. مانا ھاج قىلغان ئادەم ھەج قىلىمەن يا ئۆمرە قىلىمەن دەپ بارغان ۋاقىتتا قانداق ئەمەللەرنى قىلسا ھەممىنىچۇ قىلىۋېرىڭ. بۇ ئىنساننىڭ قولىدىن كەلگەن ئىش ئەمەس، ئاللادىن كەلگەن ئىش. يەنى تەبىئىي، يەنى ئاسماندىن. ئانداق بولغاندىكىن شۇنىچۇ قىلىڭ. لېكىن تاۋاپ قىلماڭسىز بەيتۇللانى ھەتتاكى پاكىز بولغايسىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە يەنە ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى مۇشۇ پىكرىنى يەنە ئاساس قىلىپ، شۇ مەزمۇندا نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە چۈشەندۈرۈپ مائىلىسىنى شۇ كەلتۈرۈۋاتىدۇ. يەنى ھەج قىلغان ۋاقتىمىزدا تاۋاپ قىلمايدۇ دەپ ما گەپنى چىقاردى. ئۇنىڭدىن باشقا ئىشنىڭكى ھەممىنى، قۇرئان ئوقۇمدۇ، مۇنداق قىلامدۇ، ئانداق قىلسا بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مۇشۇ تاۋاپ قىلمايسىز دېگەن گەپنى مائىلىسى دېدى. ئەمدى يەنە بىرسى ناماز ئوقۇمايسىز، يەنە بىرسى روزا تۇتمايسىز، زادى بۇنىڭدا ھەدىسى بار. ئەمما بۇنىڭدىن باشقا، يەنى ئۆزىگە يېتىپ كەلگەن بىر نېمە يوق. ئۇنداق ھەدىس يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي دەيدىكى، مەن ئۈچ نەرسىدىن باشقا نەرسىنىچۇ قىلسىچۇ بولۇۋېرىدۇ. قۇرئان ئوقۇمدۇ، ئايەت ئوقۇمدۇ، قانداق نەرسە ئوقۇسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇل ئىستىھازەتى. بۇ ئىستىھازىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئىستىھازە. ئەمدى بۇ ھەيز دېگەن گەپ، كىتابۇل ھەيزنى ئوقۇۋاتىمىز. يەنى شۇ ئاياللارنىڭكى ئادىتى بار. مۇشۇنىڭ ئۈستىدە كېتىۋاتىدۇق. ئەمدى بۇ ئىستىھازە دېگەن نېمە؟ ئىستىھازە دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەسلى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت، بۇ نېمە بولىدۇ؟ ھازا يەھىزۇ ھەيزەن بولىدۇ. بۇنىڭكى ئىستەپئەلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ پېئىل ئەمدى بۇ مەسدەر. يەنى ئىستىھازە يەستەھىزۇ ئىستىھازەتەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سۇلاسى مۇجەررەت كەلگەن ۋاقىت ئۆزىدە، ھازا يەھىزۇ دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئاياللارنىڭكى ھەر ئايدا ياكى كېلىدىغان بىر ئادىتى بار. شۇ ئادەتنىڭكى، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە كەلگەن شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىستىھازە دەيدۇ. بۇ شەرئىي تەرەپتىن مانا يۇقىرىدا بىز دېگەندەك ئاشۇنداق نېمە ئۇ؟ ئادەت. بۇ. ئەمدى ئىستىھازە دېگەنچۇ؟ بۇنىڭكى سۇلاسى مۇجەررەتنىڭكى سۆز تومۇرى بىلەن ئوخشاش بولسىمۇ، لېكىن ئىستەپئەلە چىققان ۋاقتى ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئادىتىدە بۇ ھەر ئايدا كېلىدىغان بىر نەرسە بولماستىن، يەنى ئاياللار شۇ ھەر ئايدا كېلىدىغان نەرسىدىن ئوخشايدۇ، ئەمما ئۇنىڭغا ئوخشايدۇ، ئەمما ئۇ ۋاقىت كەلمەي باشقا ۋاقىتلارنىڭ ئۆزىدە ياكى ئۇ مەلۇم ۋاقىت دەپ بەكىتكەن بولسا، ئۇنىڭدىن يا كام ياكى ئوشۇق بولغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگەن نەرسىنىڭكى ئۆزى. يەنى ئۇ كەلگەن نەرسىنىڭ ئۆزىمۇ يەنە نېمىدىن كېلىدۇ؟ جىنسىي ئەزادىن. ئەمما كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاۋۇ ھەيز دېگەن رەھىمنى پاكىزلاش ئۈچۈن، ھەر ئايدا ياكى بىر قانچە ئايدا پاكىزلاش ئۈچۈن مۇنداق سىرتقا چىقىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردىن كېلىدۇ، ئەمما ئىستىھازىنىڭكى ئۆزى ئۇ يەردە كەلسىمۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدىكى ئازىل دەيدىغان بىر تومۇر بار دەيدۇ ئەرەبچىدە. شۇ يەردىن، يەنى تومۇر ئەگەر زەخىملىنىپ ياكى باشقا يەرنىڭ ئۆزى زەخىملىنىپ، شۇ تومۇردىن كەلگەن قان بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە دەيمىز؟ ئىككىسىنى پەرق ئېتىش ئۈچۈن ئۇنى ئىستىھازە دەيمىز دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىستىھازىنىڭكى مانا بۇ شەكلى مۇشتاق بولىدۇ، يەنى ئادەت ئەمەس. ئادەت بولمىغاندىكىن بۇ قانداق بولىدۇ؟ مانا ئۆزۈر. كىشىلەرگە ئوخشاش. مەسىلەن، داۋاملىق سۈيدۈكۈپ تۇرىدىغان، داۋاملىق يەلكىپ تۇرغان، داۋاملىق قان چىقىپ تۇرىدىغان مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مەسىلەن، بىر يەردە يارا بولۇپ كەپتۇ، يا داۋاملىق تەرەت ئالسا، ھازىر چىقىپ تۇرىدىكەن، مۇشۇنداق بولغان بولسا، بۇنى ئۆزۈرلۈك ئىنسان دەيمىز. مانا بۇ ئىستىھازە بولغان ئاياللارنىڭ ئۆزى ئۆزۈرلۈكچۇ بولىدۇ. مانا ئۆزۈرلۈكنىڭكى ھۆكمى قانداق بولغان بولسا، بۇ ئىستىھازە ئاياللارنىڭكىچۇ شۇنداقچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بولدىكى، مانا بۇ ئاياللارنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ مانا ناماز ئوقۇيدۇ، قۇرئان ئوقۇيدۇ، كىتاب ئوقۇيدۇ، مانا تەپسىر ئوقۇيدۇ، ھەممىنى ئوقۇپچۇ، نورمال ئىشنىچۇ قىلىۋەرسە، ئۇ چاغ ئۆزىچۇ بولۇۋېرىدۇ، نورمال پاكىز ئادەمدەك. ئەمدى ئېرى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش مەسىلىسىنىڭكى ئۆزىدە. ئەمدى بۇ يەردە بەزى ئالىملار ياق، ئۆتكەزمىسۇن، بولمايدۇ دەپ بەك نېمە قىلىدۇ. ئەمما يەنە بەزى ئالىملار بەك ئۇزراپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئوتتۇرىدا نېمە بولمىسۇن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆڭلى تارتسا، ئۆتكەزسە بولىدۇ. ھەم ئاياللارنىڭكى ھېلىقى زەرەر ياكى زىيان قىلمىسا، بۇ نېمە ئەمەس، ھارام بولمىغاندىكىن بۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزى ئالىملارنىڭ ئۆزى، بۇنى قىلسىچۇ بولمايدۇ. چۈنكى بۇ كېسەل ئاغرىق بولغاندىكىن، ئەمما ئادەت بولمىسىمۇ، چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرىچۇ ئەمەس. ھەم ئەرلەرنىڭ ئۆزىگىمۇ پاسكىنا، پاسكىنا ئۈستىگە پاسكىنا بولىدۇ. ئۇ ھېلىقى ئاياللارنىڭ ھەم تەبىئىتى نېمە بولىدۇ؟ بۇ دېگەندەك ئوبدانچۇ ئەمەس دەپ، مانا مۇشۇنداق ئالىملىرىمىز مۇشۇنداقچۇ كۆزچۇ قارىغان. ئەمما بۇ ھارام ئەمەس. ئەمما بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئەر-ئايال يا بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزى، ئۆزىچۇ بىلىدۇ. ئۆزى بىلگەندىن كېيىن، يا شۇ ئىش بولسا قانداق بولىدۇ، قانداق ئەمەس، يا تېخىمۇ ئاغرىپ قالامدۇ، يا نېمە بولامدۇ، بۇنى بىلىدۇ. بۇنىڭغا قارىتا ئۆزىچۇ بەلگىلەش كېرەك. بۇ ھارام بولمىغاندىن كېيىن، دەپ، مانا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئىستىھازىنىڭكى نېمىسىچۇ، مانا مۇشۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، ھىشام ئىبن ئۇرۋە بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن ئائىشەم دېدى. دېدى پاتىمە بىنتۇ ئەبى ھۇبەيش دېگەن ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق دېگەن. يا رەسۇلۇللا، جەزمەن مەن، مېنى، جەزمەن مەن پاكىز بولمايمەن. جەزمەن مەن لا ئەتھۇر، مەن پاكىز بولالمايمەن. داۋاملىق كېلىپ تۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاياغ پەس، نامازنى تەرك ئېتەيمۇ؟ نامازنى ئوقۇمىساممۇ بولامدۇ؟ دېدى. مانا. ئەمدى پاكىز بولالمايمەن دېگەن گەپ، ئاياللاردا كېلىدىغان ھېلىقى نەرسىنىڭ ئۆزى داۋاملىق كېلىۋاتىدۇ. مەن ئۇ چاغدا پاكىز بولالمايمەن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق ئىش بولغاننىڭ ئۆزىدە پۈتۈن ئاياللار شۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەمنىڭكى جەمئىيىتىدە مانا پاسكىنا دېگەنلىك ئاڭچۇ بېكىتىلىپ كەتكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان بەكىتىپ ئۇنى ئۇقتۇرۇپ بولغان. شۇڭا ما گەپنى دېيىشلىك سەۋەبچۇ شۇ. بولمىسا، ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن ئۇنى ئۇقمايدۇ ئۇلار. پاكىزمۇ، پاسكىنىمۇ ئۇنى ئۇقمايدۇ. ھەتتاكى يەنە ئەرەبلەرنىڭكى جاھىل دەۋرىدىكى ئادىتىدەك، مانا قانداق قىلىدىكەن، شۇ ئاياللار ئادەت كۆرەمدۇ، كۆرمەمدۇ، خىرىستىيانلارغا ئوخشاش، ئالاقە قىلىۋېرىدىكەن. ھەتتاكى ئۇ ئىشنى قىلمايدىغان قىلسا، يەنى ھارام ئىش بولغان، يەنى دۇبۇردىن مۇشۇنداق قىلىدىغان بىر ئادەت، خاتا بىر ئىش بولغانىكەن. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئايەتنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە توسۇشنىڭكى سەۋەبى ئاشۇ تەرەپتىن كېلىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىن ئاندىن كېيىن بۇ يەردە بۇ ھالال، بۇ ھارام، دۇرۇس، دۇرۇس ئەمەس، پاكىز، پاكىز ئەمەس دېگەننىڭ ئۆزى بۇ دىنىمىز ئۆگىتىدۇ. دىنىمىز ئۆگەتكەندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇلىچۇ ئۇنىچۇ بىلىدۇ. بولمىسىچۇ بىلمەيدۇ. مەسىلەن، كاپىرغا قاراپ باقايلى. ھازىر مەسىلەن، ئاشۇ، خىتايلارنىڭكى ياكى باشقا بىر، جەنۇبىي ئافرىقا بىر يەرگە ئاپىرىپ، بۇ ئۇقمايدۇ، پاكىزمۇ، پاكىز، بۇ نورمال بىر ئىش ئوخشايدۇ، دەپ نېمىنى ھېچقانداق ئۇقمايدۇ بۇلار. پەقەت بۇ يەردە پاسكىنا، پاسكىنا ئەمەس، دۇرۇس، دۇرۇس ئەمەس، ھارام، ھارام ئەمەس ئىكەنلىكىنى بىزنىڭكى ئىسلام دىنىمىز بۇنىچۇ بەلگىلەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇئمىن، مۇسۇلمان بۇنىچۇ بىلىدۇ، ئەر-ئاياللارنىڭ ھەممىسى. شۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ ئايال، مەن پاكىز بولالمايمەن دېگىنىچۇ شۇ. ئەمدى دېگەندىن كېيىن ئۇ يەردە ئايال قوپۇپ ناماز ئوقۇمىسام بولامدۇ؟ چۈنكى ناماز ئوقۇشنىڭكى شەرتى نېمە بولۇشى كېرەك؟ پاكىز بولۇشى كېرەك. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننەمە زالىكە ئىرقۇن. پەقەت ئاشۇ سىز، ئەي، كىم؟ پاتىمە، بىر تومۇردۇر. يەنى سىزگە داۋاملىق كەلگەن نەرسىنىڭكى ئۆزى، دېمەك، ئۇ نېمە ئۇ؟ تومۇردىن كەلدى. چۈنكى تومۇر نېمە چىقىدۇ؟ ئۇ يەردە قان چىقىدۇ. داۋاملىق ئىنسانلار يەۋاتقان نەرسىنىڭكى ئۆزىنى ئاشقازانغا بېرىپ، ئاشقازاننى مۇشۇنداق نەرسە قىلىش ئارقىلىق، ئۇنىڭدىن ئۇستىخاندىن ئۆتۈپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ قان شۇ يەردىن كېلىدۇ. بىر نەرسە يەۋەرگەندىن كېيىن ئۇ قان كېلىۋېرىدۇ، شۇڭا ئۇ يەردە ئۇ نەرسە تومۇردىن كېلىش شۇ توختىماقلىق. ئەمما ما ھەيز دېگەن نەرسە شۇ تومۇردىن كەلمەيدۇ. تومۇردىن كەلمەي، مانا ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشى مەلۇم مۇددەت ئۇ يەردە، تۇرغاندىن كېيىن يەنە، ئاۋۇ يېڭىلىق بولسۇن دەپ، ھەم ئۇ يەردە يېڭىلىق بولۇپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ يەردە ھامىلىدار بولسۇن، نېمە قىلسۇن، نەسىل قالدۇرسۇن دەپ، ئاللا ھەر ئايدا ياكى بىر قانچە ئاينىڭ ئۆزى يېڭىلىپ تۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ يەردە، كونىراپ نېمە قىلىپ قالدى دەپ، يېڭىلىق نەرسە بولسۇن دەپ، مۇشۇنداق بىر ئىشنىچۇ بەكەتكەن. بۇ نېمە ئۇ؟ ئادەت. ئۇ تۈگەيدۇ بۇ. بىر قانچە كۈن يا 4-5 كۈن، 5-6 كۈندە. ئەمما ما ھەيز نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ. تومۇردىن كەلگەندىن كېيىن. ۋە ئەمەس، بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھەيز ئەمەس. يەنى دىنىي، شەرئىي تەرەپتىكى ھەيزچۇ ئەمەس بۇ. ناماز ئوقۇمايدىغانغا، دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. قانداق قىلىسىز دېسە، قاچانكى ئالدىنى قىلىپ كەلسە ھېلىقى ھەيز. يەنى سىز بۇرۇن ما كېسەل بولۇشتىن بۇرۇن كۆرىدىغان بىر ئادىتىڭىز بار. مانا، ھەر ئاينىڭكى پالانى كۈنى، پالانى كۈنى تۈگەپ باشلىنىپ، پالانى كۈندە تۈگەيدۇ دەپ. ھەممە ئايال بىلىدۇ زادى بۇ ئېنىق. ھەر بىر ئادەم بىر-بىرسىگە ئوخشىمايدۇ ئاياللارنىڭكى. مانا شۇ نەرسىنىڭ ئۆزى ئالدىنى قىلىپ كېپتۇ. كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ئاشۇ كېلىۋاتسىمۇ، مانا ئاشۇ كۆڭلىڭىزدە ئويلاپ، ھە، ھەر ئايدا مەن بۇرۇن مانداق ۋاقىتتا بۇ ئىش كېلەتتى، ئادىتىم بولاتتى، دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر ئاينىڭكى يا پالانى كۈنى يا پالانى چىسلا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ناماز نېمە قىلسىز؟ مانا تەرك ئېتىسىز. ناماز ئوقۇمايسىز. بۇ چاغنىڭ ئۆزىدە ئادەتكە ئاساسەن بىز بۇنى نېمە دەيمىز؟ شەرئىي تەرەپتە بولغان ھەيز دەيمىز. قاچانكى كېتىپ قالسا، مانا بۇ ھەيزنىڭكى مىقدارى، يەنى، ئۆلچىمى. يەنى شۇ ھەيزنىڭكى ساناقلىق ئۆلچەم بار، مەسىلەن، 5 كۈن، 6 كۈن دېگەن، كېلىپ باشلاپ، ئاندىن كېيىن 6 كۈن تۈگەيدۇ، قەدەر دېگەن مىقدارى شۇ. يەنى دېمەك، ئادەتتىكى جەزمەن شەرئىيدە مىقدارى بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە 10 كۈن ئەڭ يۇقىرىسى. تۆۋىنى 3 كۈن. بەزەنلەر 15 كۈن دەيدۇ، بەزەنلەر 7 كۈن، 8 كۈن دەيدۇ، بەزەنلەر، بىر يېرىم كۈن ئەڭ ئاز مۇشتاق دەپ، مۇشتاق نېمە قىلىدۇ، ئۇنى ھەتتاكى يېرىم كۈن دەيدىغان ئاشتاق نېمە بار، كۆز قاراشچۇ بار. ئانداق بولغاندىكىن، قاچانكى شۇ كۆرگەن ئادىتىڭىزنىڭكى ئاشۇ، سان كۈننىڭكى ئۆزى كەتسە، مەسىلەن، 5 كۈن كۆردۈم ھەر ئايدا، ھەر قېتىمدا ياكى 7 كۈن كۆردۈم دەپ ئاشۇ مۇنداق ساناپ، مۇنداق كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا قانداق قىلىڭ؟ يۇيۇڭ. سىزدىن قاننىچۇ يۇيۇڭ. ئاشۇ قاننى ھەممىنى يۇيۇۋاتىسىز، كېلىپ تۇرسىمۇ، بىر قاتار يۇيۇۋاتسىڭىز بولىدۇ ۋە ناماز ئوقۇڭ. شۇنىڭ بىلەن بولىدۇ. ما زاھىرمۇ شۇ. لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى، ھەدىس قەيسى شەرھلەيدۇ دەپ، باشقا ھەدىسنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىزدىن قاننى يۇيۇڭ، غۇسۇل قىلىڭ، ئاندىن كېيىنچۇ ناماز ئوقۇڭ، ھەر ۋاقىتنىڭكى نامىزىغا تەھارەت ئېلىڭ. ھەر نامازغا تەھارەت ئېلىڭ دەيدۇ. بۇ يەردە مۇزاپنى تەقدىر قىلىپ، بىز ھەر نامازنى دەيمىز. بەزى ئالىملار ھەر بىر نامازغا بىردىنچۇ تەھارەت ئېلىش كېرەك دەپچۇ مۇشتاق قارايدۇ ئەمدى. بۇ يەردە، ناماز ئوقۇڭ، غۇسۇل قىلىش بىلەن بىللە دەپ ما يەردە نېمىنى، ما يەردە تەقدىرچۇ قىلىنىدۇ. چۈنكى باشقا ھەدىس بار. يەنى بۇ ھەدىسكە قاراپلا غۇسۇل قىلمىسا بولىدۇ. چۈنكى جۇنۇپتىن، نېمىدىن، ھەيزدىن پاكىز بولدى. پاكىز بولغاندىن كېيىن ئۇنى غۇسۇل قىلىشتىن يۇيۇنۇش ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ھەر ئايالنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ بولىدۇ. ئۇنى كېچىكتۈرۈشكىچۇ بولمايدۇ. شۇڭا مۇشۇنداق دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەيز كۆرۈپ قالغان ئاياللارنىڭكى ئۆزى، نېمە، ئادەت، ئىستىھازە بولۇپ قالغان ئاياللارنىڭ ئۆزى نامازنى قانداق قىلىدۇ؟ بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىلغان رىۋايەتكە ئاساسەن بىر قانچە كۆز ئىگىچۇ بولغان. بۇنى دەيدۇ بەزەنلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىس قىلسان، ھەر نامازغا دېگەندىن كېيىن، ھەر نامازغا بەزەنلەر دەيدۇ، غۇسۇل قىلىش كېرەك. ھەر نامازغا غۇسۇل قىلمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر، ياق، ئاشۇ بىر كېچە كۈندۈزگە بىر قاتارلىق غۇسۇل قىلسا، يەنە شۇ غۇسۇل قىلغان ۋاقتىنىڭ ئۆزى، ۋاقتى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىنى چىقىدۇ، يەنە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغىچۇ غۇسۇلچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى شۇنىڭدەك، بۇلار ئاندىن كېيىن ئىستىھازە بولۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا پېشىن بىلەن ئەسىرنى، نامازشام بىلەن خۇپتەننى جۈپلاپ ئوقۇپ، غۇسۇلنى ئىككىگە بېقىرىپ، يەنى بىر كۈننىڭ ئۆزىدە ئۈچ قاتار غۇسۇل قىلىپ قىلسىچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ شۇ ئاياللارنىڭكى شۇ ئادەت كۈنى ھېسابلايدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگەن تۈگىدى دەپ، مەسىلەن، 4 كۈندە تۈگەيتتى، پالان كۈنى باشلاپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بوينىغا بىر سۇ سالىدۇ. سۇ سالغاندىن كېيىن ئۇ ئايال ئۇ جۇنۇپتىنكى ئۆزىدىن، يەنى ئادەتتىن پاكىز بولدى. پاكىز بولغاندىن كېيىن ئۇ ئايال، ئۇنىڭدىن كېيىن ھەر ۋاقىتنىڭكى نامىزىغا بىردىن نېمە ئالىدۇ؟ تەرەت ئالىدۇ. مەسىلەن، پېشىن كىرىش زاماناملا ئۇ نېمە قىلىدۇ؟ تەرەت ئالىدۇ. ناماز كەلگۈچىلىك شۇ پېشىننىڭكى پەرزى، ئۇنىڭكى ئارىلىقىدا ئاندىكى سۈننەت بولامدۇ، قازا ناماز بولامدۇ، قۇرئاننى زادى ئوقۇيۋېرىدۇ. مانا ھەممە نەرسىنى شۇ قىلىدۇ دەيمىز. مانا بەزىلەر دەيدۇ، ھەر نامازغا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام لىكۇللى سالاتىن دېگەندىن كېيىن زاھىرى شۇ، ھەر نامازغا بىردىن تەرەت ئالىدۇ. تەرەت ئالمىسىچۇ بولمايدۇ. شۇنىڭغا ئاندىن كېيىن ئەگەشتۈرۈپ، ئاندىن كېيىن شۇ نامازنىڭ سۈننىتى ياكى باشقا بىر نېمە بولغان بولسا، ئەگەشتۈرۈپ ئوقۇسىچۇ بولىدۇ. يەنە باشقا زاھىرلار، مەيلى سۈننەت بولامدۇ، پەرز، ھەر بىر نامازغا مۇشۇنداق تەرەت ئېلىش كېرەك، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزەنلەر، يەنى ئاۋاياز ھازىر دېگىنىمىزدەك، مانا ھەر نامازغا غۇسۇل قىلىش كېرەك. يەنە بەزىلەر ئېيتىپ، بىر كۈنى بىر قاتار غۇسۇل قىلىش كېرەك، ياكى بىر كۈندە ئۈچ قاتار غۇسۇل قىلىش كېرەك دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشلارچۇ بار. ئەمدى بۇلار نېمىشقا ئۇنداق قارايدۇ؟ يەنە ھەممىسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق نېمىسى بار، ھەدىسىچۇ دەلىلى بار. بۇنىڭغا قارايدۇ. يەنى بىز نېمە دەيمىز؟ بىزنىڭكى يەنە بىر قاتار غۇسۇل قىلىش كىپايە بولدى. يەنە بىر قېتىم ئادەت كۆردى، ۋاقتى كېلىدۇ، ئۆزى ئۇقىدۇ ئەنە. ئۇققان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاندىن ئادەت باشلىنىپ ماڭا بىر بوش ۋاقتى كېلىدۇ دەيدۇ. ئۇ چاغدا ئادەت كۆردى. شۇ ۋاقىت تۈگىگەندىن كېيىن ئاندىن بىر قاتار يەنە بىر غۇسۇل، شۇ چاغدا يەنە غۇسۇل قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاشۇ يەنە بىر قاتار ئادەت كۆرۈپ نېمە قىلغان قەدەر پاكىز چۈشۈپ بولۇۋېرىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسە كېلىدۇ، توغرا. ۋاقتىنىڭ ئۆزىدە تەرەت ئېپتۇ. ئەمما ئۇ نەرسە كېلىۋېرىپتۇ، ئۇنى زادى تەرەت سىنمايدۇ. ئەمما چوڭ تەرەت كېپتۇ، يا كىچىك تەرەت كەلگەن بولسا سىنىپ كېتىدۇ. بۇ، ئۇ ئايرىم مەسىلە، زادى ئۇ دېيىلگەن مەسىلىنىڭكى ئۆزىچۇ شۇ. ئەمدى، ۋاي مۇشۇنداق دېگەنتى، ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز بىر تەرەت ئالدۇق، بىز ئىستىھازە بولۇپ قالغاندىكىن، ئۇنىڭدىكى چوڭ كىچىك تەرەت قىلساق تەرەت سىنىپ، ئۇنداق ئىش يوق. ئۇ دېگەن ئايرىم ھۆكۈم، ئۇنى بىز كىتاب تاھارەتنىڭكى بېشىدىنچۇ، ئۇنىچۇ دېيىلىپ بولغان، بۇ ئايرىم مەسىلە. يەنى شۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئاياللارنىڭ تەرىتىنى سىندۇرمايدۇ دېگەن گەپ. ئەمما ئۇنىڭدىن باشقىسىچۇ نورمال بولسا ئوخشاش، يەنى ھۆكۈم كېلىۋېرىدۇ. توققۇزىنچى باب. غەسلۇ دەمىل مەھىزى. مانا بۇ ھەيزنىڭكى قېنىنى يۇيۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەھىز، ئەسلى بەزى نۇسخىنىڭ ئۆزى ھەيز دەپ بار. ئەمدى بۇ يەردە بىز يۇقىرىدا، يەنى پاسكىنا نەرسىنىڭ قاتارىدا ئوقۇپ، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بابۇ غەسلى دەمى دەپ ئاشتاقچۇ دېگەن. بۇ دېگەندىكىن ئۇ يەرنىڭكى ئۆزىدە قاننى يۇيۇش كېرەك. چۈنكى قاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ پاسكىنا دېگەن مەۋزۇچۇ نېمە قىلغان؟ بىر بابنى قويۇش ئارقىلىق ئۇ يەردىچۇ ئوقۇغان. ئەمما بۇ يەردە خاس قان. ئۇ خاس قان قاۋۇ ئاياللارنىڭكى مۇشۇ ئادەت كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە چىقىدىغان قاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پاسكىنا. ئۇنى يۇمىساقچۇ بولمايدۇ. بۇنىڭكى يۇيۇشنىڭكى ھۆكمى مانا نېمە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ھىشامدىن، ھىشام بولسا فاتىمە بىنتى مۇنزىردىن. بۇ ئايال بولسا ئاسما بىنتى ئەبى بەكىر رازىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى جەزمەن ئەسما دېدى. سورىدى بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدىكى، دېدى پەيغەمبەر، شۇ ئايال، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە. خەۋەر بەرسىلە، بىزنىڭكى بىرىمىزگە، بىزنىڭ بىرىمىز قاچانكى يەتسە شۇ بىرىمىزگە قان، ھەيزدىن بولغان بىر قان يېتىپ قالغان بولسا، قانداق قىلىدۇ ئۇ بىرىمىز؟ يەنى قانداق پاكىزلايدۇ؟ چۈنكى قاننىڭكى پاسكىنا ئىكەنلىكى مەلۇم. ئۇنداق بولغاندىكىن بۇ قاننىڭكى ئۆزىنى قانداق پاكىزلايدۇ ئۇ بىرىمىز؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق سورىدى. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قاچانكى سىلىنىڭكى بىرىڭلارنىڭكى كىيىمىگە مۇشۇنداق بىر قان ھەيزدىن يېتىپ قالغان بولسا، قانداق قىلىدۇ؟ فەلتەقرۇسھۇ. مانا ئۇ بىرىڭنىڭ ئۆزى بارمىقىدا نېمە قىلسۇن، ئۇ قاننى چىقارسۇن. يەنى ئۇششاق بارمىقىنى مۇنداق تاتىلاپ، ئۇنىچۇ چىقارسۇن. ئاندىن كېيىن ئۇنىڭغا نېمە قىلسۇن، سۇنىچۇ چاچسۇن. سوقسۇن. ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇسۇن بۇ كىيىمدە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. يەنى بۇ توغرا يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتتى، ئەنە شۇنى قانداق قىلىدۇ؟ يەنى ھەت دەيدۇ، قەرس دەيدۇ، مانا دەپ مۇشۇنداق ئىبارەتلەر بار. يەنى ئۇنى چىقىرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇ چۈنكى يىپ، كىيىمنىڭ ئۆزى يىپ بولغاندىن كېيىن، يىپنىڭ ئىچىگە قاننىڭكى ھېلىقى ماددىلىرى، ھېلىقى سۇيۇق نېمىلىرى سىڭىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى ئالدى بىلەن يۇيۇشتىن بۇرۇن ئۇنى چىقىرىش كېرەك. يەنى پاكىزلەش بولغان بولغاندىن كېيىن، ئۇ ھېلىقى پاختىنىڭ ئۆزى تارتىپ كەتكەندىكى ئىچىگە ئۇنىڭكى پارچىلىرىنىڭكى ئۆزىنى، ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى ئالدى بىلەن قولدا ئاندىن كېيىن سىلاپ، ئۇگىلاپ باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن سۇ بىلەن نېمە قىلىش كېرەك؟ يۇيۇشچۇ كېرەك. ئەمدى ھازىر دەۋرنىڭ ئۆزىدە قولنى ئىشلەتمەيلا، ھەممە ئادەم كىر يۇيىدىغان ماشىنا سالىدىغان بولدى. چۈنكى كىر يۇيىدىغان ماشىنىنىڭكى ئۆزىدە مانا ناھايىتى پاكىز يۇيىدىغان ھەم ئۇنى بىر قانچە يەنە مۇددەتتە ئۇنى ئايلاندۇرۇپ سىقىپ ئاشۇنداق قىلىدىغان بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ مانا بۇ ھازىر ما گەپنى ئاڭلىساق، ھازىر ياشاۋاتقان ئىنسان بەزى بۇنداقمۇ بولامدۇ؟ توغرا، شۇنداق، شۇنداق بولغان. مۇشۇ يۇيۇشنىڭكى ماشىنا چىقمىغان ۋاقىتتا ھەممە ئادەم مۇشۇنداقچۇ قىلاتتى. مۇشۇنداق پاكىز بولىسىز دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. دېدى ئىمام بۇخارىي، يەنە ھەدىس بايان قىلىپ بىزگە ئەسبەغ. دېدى ئەسبەغ، خەۋەر بەردى ماڭا ئىبن ۋەھب. دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبن ھارىس. مانا بۇ كىشى بولسا ئابدۇراھمان ئىبن قاسىمدىن ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئابدۇراھمان ئىبن قاسىم شۇ ئۆمەر ئىبن ھارىسقا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئايشەمدىن. دېدى ئايشەم، بېرىتى بىزنىڭكى بىرىمىز. يەنى بىزنىڭ بىرىمىز كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى قانچە ئىدى؟ توققۇز ئىدى. يەنى توققۇزىمىزنىڭ بىرى دېگەن گەپ. مانا ھەيز كۆرتى دەيدۇ. ھەيز كۆرگەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن مانا تەقرىس قىلىتتى. يەنى قىرقىپ، قىرقاپ، يەنى قولىنىڭكى تىرماق بىلەن قىرقىپ، يەنى ئاش قاننى نېمە قىلدى؟ چىقىرتتى. ئۆزىنىڭ كىيىمىدىن، ئۆزى پاكىز بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن چىقىرىپ بولغاندىن كېيىن تاتاپ قېتىپ قالىدۇ يا، تاتاپ چىقىرىپ بولغاندىن كېيىن ئۇنىچۇ يۇيتتى. ۋە چاچتى. مانا بۇ بىرىمىز شۇ ھېلىقى قاننىڭكى قالغان، ھېلىقى تاتىلاپ چىقارغاندىن كېيىنكى قېلىپ قالغان يەرنىڭ ئۆزىگە سۇ قۇيۇپ، ئاندىن كېيىن بۇنىچۇ پاكىزلەيتتى. ئاندىن كېيىن نېمە قىلاتتى؟ نامازچۇ ئوقۇيتتى. دەپ، مەن ئائىشە مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىس يۇقىرىدا بىر قانچە قېتىم يەنە مەزمۇندا ئۆتۈپ كەتتى ئەمدى. بابۇل ئېتىكافى لىل مۇستەھازەتى. مانا بۇ ئېتىكاپ قىلىشنىڭكى بابىدۇر بىر ئەرنىڭكى ئىستىھازە بولۇپ قالغان ئايالىنىڭكى جەھىتىدىن دەيدۇ ئەمدى. ئەمدى ئاياللارنىڭكى ئۆزى، مانا ئىستىھازە بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ھەر قانداق ئىشنى قىلىشقا بولىدۇ. بۇ جۇنۇپ ياكى ئادەتچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئېتىكاپ كىرەمدۇ، ناماز ئوقۇمدۇ، قۇرئان ئوقۇمدۇ، بالىنى ئۆگىتەمدۇ، قانداق ئىش قىلسىچۇ مەيلى. بۇ پاكىز. شەرئىي تەرەپتىن پاكىز دەپ ھېسابلايمىز. شۇڭا ئاۋۇيەتتە دېگىنىمىزدەك جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش مەسىلىسىدە ئىختىلاپچۇ بار ئەمدى. ئەمدى ئېتىكاپ قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭ بابىدۇر ئىستىھازە بولغان ئاياللارغا. بۇ يەردە ئاساسىي مەقسەت، مۇستەھازە بولغان ئاياللارنىڭكى مۇشۇنداق ئېتىكاپ قىلسا بولامدۇ، بولمامدۇ دىنىي ئىبادەتنى دېيىش. بۇ يەردە ئەر كىشىنىڭكى ئۆزى بىللە قىلساملا بولامدۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەردە ئىستىھازە بولغان ئاياللارنىڭكى، ئاشۇ، مەسىلەن، ئېتىكاپ قىلىمەن دېسە، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئېتىكاپ قىلسا، مانا ئەر كىشى بىرلىكتە بولامدۇ؟ ھەم ئاياللارنىڭ ئېتىكاپ قىلىشى دۇرۇسمۇ؟ چۈنكى مەسچىتنىڭ ئىچىدە تۇرغاندىن كېيىن، بۇنى دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسھاق، دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە خالىد ئىبن ئابدۇللا، بۇ كىشى بولسا خالىدتىن، خالىد بولسا ئىكرىمىدىن، ئىكرىمە بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلدى. ئۆزى بىلەن بىللە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى ئاياللىرى. بەزى ئاياللار نېمە قىلدى؟ ئېتىكاپچۇ قىلدى. ۋاھالۇكى ئۇ بەزى ئاياللارنىڭ ئۆزى مەن مۇستەھازە ئىدى. بۇ كۆرتى نېمىنى؟ قاننى. ئەمدى مۇستەھازەتۇن دېگەن نېمە بۇ؟ ئىسىم مەپئۇل. بۇ يەردە ئىستىئالە، يەنى ئىستەپئەلە بابىدىن چىقىدۇ. يەنى ئىستەھازە، يەستەھىزۇ، ئىستىھازەتەن. يەنى ئىستىپئالەتتىن كېلىدۇ. يەنى تانىڭ ئۆزى يادىن يۆتكىلى دەيمىز. بۇنىڭكى ئىسىم پائىل نېمە كېلىدۇ؟ مۇستەھىزەتۇن. يەنى مۇستەھىزۇن. مۇستەپئىلۇن. ئۇنىڭكى ئىسىم مەپئۇل مۇستەپئەلۇن. ئەمدى بۇنى ئاياللارنى ئىشلەتكەن ۋاقىتتا مەجھۇل شەكىلدە ئۇستەھىزتۇ، مەسىلەن، ئۇستەھىزەت دەپ مۇنداقچۇ ئىشلىتىدىغان نېمە بار؟ مانا، ئىستىھازە قىلىندى دېگەن قىلغۇچى كىم؟ يەنى ئاللا. يەنى كېسەلنى بەرگەن ئاللا. شۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق ئادايدىغان، مەجھۇل ئىشلىتىدىغان بىر ئادەت بار. شۇ مۇستەھازەتۇن دېگىنى شۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق ئىستىھازە بولغان بىر قانچە ئاياللىرى باركەن. ئۇنىڭ ئىچىدە سەۋدە دەيدۇ، زەينەپ بىنتى جەھش قاتارلىق بىر قانچە ئالىم، نېمە، ئاياللىرىمىز، يەنى ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ئىستىھازە بوپتىكەن. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە ياشىغان ساھابە ئاياللارنىڭ ئىچىدىمۇ بىر قانچە ئىستىھازە بولغان ئاياللار باركەن. مەسىلەن، يۇقىرىدا ئوقۇغان بىنتى، پاتىمە بىنتى جەھش ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئاياللار ئاشتاقچۇ بوپتىكەن. ئەڭ ئېغىر بولغىنى مۇشۇ پاتىمە بىنتى جەھشمۇ ئەڭ ئېغىر بولغىنى شۇ زامانلاپ، زامانلاپ ئاشتاق بولۇپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن قانداق قىلدى دېسە، مۇستەھازە بولغان ۋاقتى ئۆزىدە بەزى ۋاقىتتا قويتى. مانا شۇ جىقىپ كېتىپ، ئاشۇ مۇستەھازە جىقىپ كېتىپ، قويتى شۇ بەزىمىز داسنى ئۆزىنىڭكى تەھتىگىچۇ قويتى قاننىڭ جەھىتىدىن. قاننىڭكى جىقىپ كەتكەنلىكى جەھەتتىن ھېچ لاتا بىر نەرسە توختىتالماي، ئاپىرىپ شۇ تەھتىگە داستەك بىر نەرسە قۇرۇپ، ئاشتاق ئېقىپ، ئاشتاقچۇ قىلىتتى. مۇشتاق بولۇپ كەتكەن ئاياللارمۇچۇ بارتى. ۋە دېدى دەيدۇ، بۇ ئىكرىمە ياكى زەئەمە. شۇنداق جەزمەن ئائىشە كۆردى. بۇ يەردە چۈنكى ئىكرىمىدىن رىۋايەت قىلدى، ئىكرىمە بولسا ئائىشەمدىن. چۈنكى ئائىشە بىلەن ئىكرىمە ئىككىسى نېمە ئەمەس، ئۇ تۇغقاندارچىلىقى يوق. ئەمما ئۇرۇۋ بولغان بولسا، ئۇرۇۋنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئائىشەمنىڭ نېمىسى بولىدۇ، ئۇ جىيەنى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنداق رىۋايەت. مانا دەمدى، دېدى دەيدۇ، بۇ ئىكرىمە، خالىدنىڭكى دېگەن گېپى ئىكەن. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم كۆرگەن ئىدى، بىر سېرىق بىر سۇنى كۆرۈپ كەپتۇ. كۆرگەندىكىن دېدى بۇ ئائىشەم، گوياكى بۇ بىر شەي ئىدۇركى، بىرتى پالان ئادەم، پالان خېنىم تاپتى بۇنى. دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دېگەن گەپنى خالىد ئىكرىمە بىزگە دەپ بەرگەنتى، دەيدۇ. يەنى، ئايشە قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ ئۆزى ھۇجرىدا ياشىغان بولغاندىكىن ئۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئىكرىمىنى كۆرسىتىپ، يا باشقا ئادەم باركەن، مانا سېرىق نەرسە كۆردۈڭلارمۇ؟ مانا شۇ بەزى ھېلىقى ئىسسازۇپ قالغان ئاياللارنىڭ ئۆزى تولا ئاشۇ ئىسسازۇپ كېتىپ، مۇشۇ يەردە سېرىق نەرسىگە ھازىرغا قەدەر بۇنىڭ ئىزى باركەن، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، كۆرسەتكەنچۇ ئىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مانا گەپنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئېتىكاپ قىلدى دېگەن گەپ يوق. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى، يەنى ئېتىكاپ قىلدى دېگەن گەپ بار. ھېلىقى باب بىلەن مۇناسىۋەت چىقتى. اعتكف معه بعض نسائه. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بەزى ئاياللىرى ئېتىكاپ، يەنى ھاجى كۆرگەن ئايال ئېتىكاپ قىلدى دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن، نېمە قىلىدىكەن؟ ئاياللارنىڭ ئېتىكاپ كىرسىچۇ بولىدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە قۇتەيبە. دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلدى بىزگە يەزىد ئىبن زۇرەي. بۇ كىشى بولسا خالىدتىن، خالىد بولسا ئىكرىمىدىن، ئىكرىمە بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، ئېتىكاپ قىلدىم مەن، ئېتىكاپ قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر ئايال، ئۆزىنىڭ ئاياللىرىدىن بىر ئايال ئېتىكاپ قىلدى. بەس بولدى، بەردى بۇ ئايال قاننى ۋە سېرىقلىقنى نېمە قىلدى؟ كۆردى. يەنى قاننى كۆرگەندىن كېيىن داۋاملىق يەنە قىپقىزىل كەلمەي، بەزى سېرىق كىرىپ، ئاشتاقچۇ قىلدى. ۋە ۋاھالەنكى داس ئۇ ئايالنىڭ تەھتىدە ئىدى. يەنى ئۇ ئايال شۇنداق ھالەتتە نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى. ما ئاياللار مانداق. مەن ھازىرقىدەك، ۋاي، مەن نېمە قىلىپ قالدىم دەپ ئۇنداق، ئۇنى ئۇقالماي. يەنى ئۇقالماسلىقى مۇمكىن. يەنى ئۇقالماي ئۇنداق قىلغان ئىش يوق. مۇشۇلارنىڭكى ئۆزى ئاشۇنداق قان كېلىۋاتسىمۇ؟ مەن ھەج، بۇ ھېلىقى رامىزاندا بۇ ئېتىكاپ قىلىش پەزىلىتى كاتتا بولغاندىن كېيىن ئاشۇنداق ئىبادەتنى قىلىدىكەن. مۇنداق قىزىق، قولدا بەرمەيدىكەن بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلدى بىزگە مۇتەمىر، مۇتەمىر بولسا خالىدتىن، خالىد بولسا ئىكرىمىدىن، ئىكرىمە بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى جەزمەن ئۇممۇل مۇئمىنىننىڭكى بەزىسى ئېتىكاپ قىلدى دەيدۇ ئۇ بەز. ۋاھالەنكى ئۇ بەز نېمىدۇر؟ مۇستەھازىدۇر. ئىستىھازە بولغان ھالەتتە نېمە قىلغانتى؟ ئېتىكاپچۇ قىلغانتى. يەنى دېمەك، مانا ئىستىھازە بولغان ئاياللارنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ پۈتۈن ئىبادەتلەرنىڭكى ھەممىسىنىچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس، ئۇ خاتا ئىشچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. ئىستىھازە بولۇپ قالغان ئايال. يەنى ھېيز ئادەت كۆرگەن ئاياللار ئىستىھازە، يەنى نەچچە قاتار دېدىڭىز، ئايرىلدى. بۇنى پەرق ئېتىشىمىز شۇ كېرەك. ئانداق بولغاندىكىن ئىستىھازە كۆرگەن بولۇپ قالغان ئاياللارنىڭ ئۆزى بۇ جىق بولىدىغۇ، مەسىلەن، مىجەزى بۇزۇلۇپ بۇ دېگەندەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھۆكۈمچۇ، مۇشۇنداق ئىشنىچۇ قىلىدۇ. 11-باب. ئايال ناماز ئوقۇمدۇ، ئايال كىشى بىر كىيىمدىكى ئادەت كۆرۈپ قالدى بۇ ئايال شۇ كىيىمدە. يەنى شۇ كىيىمنى كىيىپ ئولتۇرۇپلا بۇ ئايالنىڭ ئۆزى نېمە قىلىپ قالدى؟ ئادەت كۆرۈپ قالدى. ئادەت كۆرۈپ قالغان ۋاقتى ئۆزىدە شۇ كىيىم بىلەن ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ كىيىم سېتىۋېلىش، سېلىۋېتىش كېرەكمۇ؟ يۇقسىغۇ زادى يۇۋاتىدۇ. ئۇنىڭدا گەپ يوق. ئەنە يۇقىرىدىكى ھەدىسلەرنى تۈگىگەندەك. ئەمدى يۇقماپتۇ. يۇقماي، ئا كىيىمدە كىيگەن ۋاقتىدا ئادەت كۆرۈپ كەپتۇ. ئادەت كۆرۈپ قالسا، شۇ ئۇچىسى بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئاياللارنىڭكى ئۆزى ئەمدى يۇمىسا بولمىسىغاندىكىن ئۇ يەنە پاسكىنىلىك دېگەندەك گەپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كىيىمنىڭكى ئۆزى پاكىزلىققا تەسىر قىلامدۇ؟ يەنى ئادەت كۆرگەننىڭكى ئۆزى ئۇچا ناماز ئوقۇمامدۇ يا ئوقۇمدا كىيىمدە دېگەنچۇ گەپ ئەمدى. ئەمدى بىز ھازىرقى كۈنىمىزدە ئەگەر دىنىي ئائىلىدە مۇنداق ئاڭلاپ نېمە قىلمىسا، بىز ئادەتلىنىپ كەتتى، زادى ئۇ بولۇۋېرىدۇ دەپ ئۇقۇقلۇق. بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم بولىدۇ، بولمايدۇ دېمەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ نۇئەيم، دېدى ئەبۇ نۇئەيم، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبراھىم نافى، بۇ كىشى بولسا ئىبن ئەبى نەجىھتىن، بۇ كىشى بولسا مۇجاھىدتىن. دېدى مۇجاھىد، دېدى ئائىشەم، بولمىغان ئىدى، بىزنىڭكى بىرىمىز ئۈچۈن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق ئايالى بار ئىدى بىر قانچە. بۇنىڭكى بىرىمىز ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە يوقتى، پەقەت بىر كىيىم بارتى. ھەممىسىگە ئەمەسكەن، بەزى بىر قىسىملىرىگە ئىكەن. پەقەت بىر كىيىم باركەن. شۇنىڭ بىلەن ھېيز كۆردى، بۇ بىرىمىز شۇ كىيىمدە ھېيزچۇ كۆرۈپ قالدى. ئەمدى ھېيز كۆرۈپ قالدى، ھېيز كۆردى. يەنى ھېيز ئادەتتىن چۈشۈپ داۋاملاشتى. قاچانكى شۇ كىيىمگە بىر شەي قاندىن يەتسە، مانا قالت بريقه. تۆكتى شۇ بىرىمىز شۇ ئۆزىنىڭ تۈكۈرۈكى بىلەن، تۈكۈرۈكلەپ، يەنى تۈكۈرۈپ، ئاشتاقچۇ قىلىتتى. بۇ يەردە ئەمدى قالت دېگەن بولۇپمۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق مەنىدە كېلىدۇ. بىرسى ئىشارەت قىلدى، يەنە بىرسى دېدى دېگەن گەپ بار. يەنە بىرسى قىلدى، يەنە بىرسى مۇشۇنداق سۇ تۆكتى ياكى مۇشۇنداق تۈكۈرۈكلەپ سۇنى چىقاردى، يەنى تۈكۈرۈكلەپ مۇشۇنداق قىلدى دېگەن مەنىدە. چۈنكى قىلىق مەنىسى كېلىدۇ. قىلىقنىڭكى ئىچىدە نېمە بار؟ مانا پۈتۈن قىلىقلارنىڭ ئىشىنىڭ ھەممىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە نېمىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا جۈزئىينى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلغاندىكىن كۇلنىڭ ئىچىدە نېمە دەيمىز؟ ئۇ چاغدا قالەت بىرىقىھى دېگەن دېدى، ئۇ ئايال ئۆزىنىڭ تۈكۈرۈكىنى دېدى دېگىلى بولمايدۇ ئەنە. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى تۈكۈرۈكى بىلەن قىلدى، ئۆزىنىڭ تۈكۈرۈكى بىلەن قىلدى دېگەن گەپ. يەنى تۈكۈرۈكنى ياشا چىقىرىپ، تۈكۈرۈكلەپ يۆل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇنىڭدىن كېيىن قەسەئەتھۇ بىدۇبۇرىھا. ئۇنىڭدىن كېيىن چىقىرتتى. يەنى شۇ بىرىمىزنىڭكى ئۆزى، نېمىنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ قاننىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى تىرمىقى بىلەن، مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا چىقىرتتى دەيدۇ ئەمدى. يەنى قەسە دېگەن نېمە قىلدى؟ چىقىرتتى، يەنى ئۇگىلاپ، سىلاپ، مۇشۇنداقچۇ قىلىتتى دەپ مۇشۇنداق دەيدۇ. ئۇنى ئالاھىدە، ئاساسەن، ئۇ ھېلىقى پاسكىنا نەرسىنىڭ ئۆزىنى يوقىتىش بولغاندىن كېيىن، يوقىتىشنىڭ ئۆزى سۇ بەك مۇھىم. ئەگەر سۇ بولماي تارتىپ قالسا، ئۇنىڭكى جىسىم بولغان بولسا، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى تاتىلاپ بولامدۇ، پىچاق سۈركەپ بولامدۇ، يا سىلاپ بولامدۇ، ئۇنى چىقىرىپ، يا ئېتىپ بولامدۇ، مەسىلەن، قىلىچتەك، ئەينەكتەك نەرسە بولسا، ئۇ چاغ ئۆزى ئۇنى چىقىرىۋالسا پاكىز بولىدۇ. شۇ پاك. شۇ ئېتىبار بىلەن شۇڭا ئاشۇنداق بىر قان كىيىمگە ئاشۇنداق يېتىپ قالغان بولسا، بۇ جىسىم بولغاندىن كېيىن ئۇنىڭ نەرسىنى ئۆزى قولىدا ئاشۇنداق ئۇگىلاپ چىقىرىپ مۇشۇنداقچۇ قىلىپتۇ. ئۇنداق بولغاندا شۇنىڭ بىلەن نېمە قىلىپتۇ؟ نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەگەر بىر كىيىمدىن باشقا ئاشۇنداق كىيىمچۇ بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەككەن؟ قان بىنە يۇقۇپ قالمىسا ئوقۇيۋەرسە بولىدۇ. ئەگەر قان يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە باشقا كىيىم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قاننى چىقىرىپ ناماز ئوقۇيۋەرسە، شۇ يەردە قاننى چىقىرىپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ تىبى لىل مەرئەتى ئىندە غۇسلىھا مىنەل مەھىزى. بۇ خۇش پۇراق نەرسىنى ئىشلىتىشنىڭ بابىدۇر ئاياللار ئۈچۈن ئۆزى. مانا غۇسۇل قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمىدىن؟ ئادەتتىن. يەنى ئادەت كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەتتە پاكىز بولغان ۋاقتىدا ئايال نېمە قىلىدۇ؟ غۇسۇل قىلىدۇ. غۇسۇل قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئايال قانداق قىلىش كېرەك؟ مانا ئەتىر، مانا مىسك دېگەن نەرسىنى، شۇ پۇراق نەرسىنى ئىشلىتىشچۇ كېرەك. مانا دىنىمىز مۇشۇنداق دەيدۇ. بىز شۇنداق قىلامدۇ بىزنىڭ ئاياللىرىمىز؟ كارى يوق. مانا دىنىمىز بىر ئايال ئەمدى ئادەت كۆرۈپ قالغان ۋاقتىمىزدا، پاكىزلىگەن ۋاقتىمىزدا پۇراقلىق نەرسە ئىشلەتسۇن دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئادەت كۆرگەن ۋاقتىمىزدا بىر قانچە كۈن يۇيۇنالمايدۇ. ياكى بولمايدۇ، ئادەتنىڭ ئۆزى پۇراق، پاسكىنا پۇراق. ئۇنداق بولغاندىن كېيىن، شۇ پاكىز بولغاندىن كېيىن ئۇ پۇراق كەتمەسلىكى مۇمكىن. مانا بۇ ئېتىبارەن ئاشۇنداق پۇراق، ئاشۇنداق بىر نەرسە ئىشلىتىپ، ئاشۇنداقچۇ قىلسۇن. پاكىز بولسۇن. ئېرىنىڭكى ئۆزىنى ئۆزگىچە جەلپ قىلىپچۇ تۇرسۇن دېگەن گەپ. ئەمدى دىنىمىز مانا مۇشۇنداق بىر تەلىماتنى بېرىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاياللارنىڭكى بەزىلىرى نېمىسى، مېنىڭكى ئېرىم ئاياغ قالايدۇ، مانداق قىلىۋالدى دېگەن گەپنىڭكى ئۆزى ئۆزىدە. ئەگەر نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ مانا ئاياللار ئۆزىنىڭكى ئاياللىق ئىشىنى قىلماي، پاكىز، مۇنداق رەتلىك، مۇنداق بىر پۇراپ تۇرىدىغان، مۇنداق بىر نېمىنى قىلمىغاندىن كېيىن، بۇ قانداق بولىدۇ؟ ئۇ ئاشۇنداقچۇ ئىش بولىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىز مانا ئاياللارغا نىسبەتەن مانا مۇشۇ ئىشنىچۇ بۇيرۇيدۇ. بولۇپمۇ تېخى ئادەت كۆرۈپ، مۇشۇنداق يۇيۇنغان ۋاقتىدا بۇنى ئىشلەتسۇن، ئىشلىتىپ تېخى ئاشۇ يەرنى ئۆزۈم ئاشتاق مۇنداق نەرسە ئىشلەتسۇن دەپ باشقىلارچۇ مۇشۇنداق كىتابلاردىچۇ بار. بۇنى ئالاھىدە دەيدۇ. ئەمدى ھازىرغۇ، ئەمدى شامپۇان ۋە ھاكازا نەرسىنىڭ ئۆزى ئەتىرنىڭ ئورنىدا ئىشلىتىدىغان بولۇپ كەتتى. ئۇ چاغدا پۇرپۇر ئەمدى ھەممىسى مۇشۇنداق بولدى. بۇ نېمە ئۇ؟ ئۆزى ئېرى ئۈچۈن بولغاندىكىن بۇ مۇشۇنىڭ ئورنىدا بولۇشىچۇ مۇمكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن ئابدۇلۋاھاب. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ھەپسىدىن، ھەپسىدىن. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي، ياكى ھىشام ئىبن ھىسان. ئەمدى ئانىڭدا ئەييۇبتىن دەپتۇ. ئەييۇب بولسا ھەپسىدىن دەپتۇ. ئىمام بۇخارىي دەپتۇ. ياكى ئەييۇبتىن ئەمەس، ھىشام ئىبنى ھىساندىن رىۋايەت قىلدى. ئىككى خىل باركەن. ئەمدى ھەپسىدىن رىۋايەت قىلدى بۇ كىشىنىڭكى ئۆزىمۇ. ھەپسە بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلدى. بۇ ئۇممۇ ئەتىيە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى. دېدى ئۇممۇ ئەتىيە، بىر تۇق بىز توسۇلتۇق شۇكى، قارلىق تۇتقايمىز بىز ئۆلۈپ كەتكەن ئادەمگە 3 كۈندىن يۇقىرى. 3 كۈندىن يۇقىرى قارلىق تۇتۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدىن چەكلەيتتى. 3 كۈن تۇتساڭ بولىدۇ، ۋاي ئۆلۈپ كەتتى پالانى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئازراق بولسىمۇ قارلىق تۇتۇپ، مۇشۇنداق ھالاۋى ئىشنى قىلىۋالساڭ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئوشۇق بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى تۇغقانلىرىمىز ياكى ئاكا-ئىنىلىرىمىز ياكى ئاپىلىرىمىز، ئاتىلىرىمىز ئۆلۈپ كەتكەن ۋاقتىمىزدا ھەر قانداق بىر ئادەمنىڭكى 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇشقا بولمايدۇ. مەن ئاپام ئۆلۈپ كەتكەنتى ۋە بىناسى ئۆلۈپ كەتكەنتى دەپ يەنە جىممىدە ئاشتاق قىلىۋېرىشنىڭ ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس. لېكىن ئەرگە، ئەر ئۆلۈپ كەتكەن بولسا، ئەرنىڭكى ئۈستىگە 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇشقا بولىدىكەن، يەنى قانچە كۈن؟ 4 ئاي 10 كۈن. مانا بىر ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئايالنىڭكى 3 كۈندىن يۇقىرى، يەنى 4 ئاي 10 كۈن نېمە قىلىدۇ؟ قارىلىقچۇ تۇتىدۇ. قارىلىق تۇتۇش دېگەن گەپ نېمە بۇ؟ مانا ئاشۇ ئىددەت تۇتۇش دېگەن گەپ. يەنى بىر ئايالنىڭكى ئىددىتى، يەنى چىقىشنىڭكى ئۆزى ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە 4 ئاي 10 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ مانا چىقىدۇ. مانا بۇنىڭغا قارىتىلغان گەپ. ۋە قارىلىق تۇتۇپ نېمە قىلمايدۇ ئايال؟ مانا ئۆزىنى سۈرمە ئىشلەتمەيدۇ، خۇش پۇراق نەرسە ئىشلەتمەيدۇ، بويالغان كىيىمنى كىيمەيدۇ دەيدۇ. بويالغان، يەنى بويالغان كىيىم دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى تەبىئىي كىيىمنى كىيىدۇ. بويالغان كىيىم دېگەن گەپ رەڭلىك كىيىم. رەڭلىك كىيىمنى كىيدى دېگەن گەپ ئۆزىچۇ پەردازلىدى دېگەن گەپ. پەردازلىدى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى مەن ئىككىنچى بىر ئەرنى ئىستەۋاتىمەن، كۆڭلۈم تارتىۋاتىدۇ، شۇنىڭكى ئالامىتى بۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ ئىشنى قىلمايدۇ دېگەن گەپ. قارىلىق تۇتتى دېگەن گەپ. چۈنكى ئۇ ئايال تېخى ئۇ ئەرنىڭكى نېمىسىدە بولغان بولىدۇ؟ ئۇ تېخى ئىددىتىنىڭكى ئايالى بولىدۇ، ئىددەت توشقان قەدەر. ئۇ بىر ئادەمنىڭكى قولىدا، ئايالنىڭكى بىر ئادەم نىكاھسىز تۇرۇپ، يەنە بىر ئادەمنىڭكى مانى قىلسام بولدى دەپ، ئىككىنچى بىر ئادەمگە ئەرنى ئۆزىگە جەلپ قىلىپ ئۇنداق قىلسا بولامدۇ؟ بولمايدۇ. شۇڭا بۇ ئۇنداق رەڭلىك دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. لېكىن ئەسەب دەيدىغان بىر كىيىم باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەشھۇر. ئۇنى كىيسىچۇ مەيلى دەيدۇ. ۋە جەزمەن رۇخسەت قىلىندى بىز ئۈچۈن. مانا پاكىز بولغان ۋاقتىمىزدا، يەنى ئادەت كۆرۈپ پاكىز بولغان ۋاقتىمىزدا رۇخسەت قىلىندى. قاچانكى غۇسۇل قىلسا بىزنىڭ بىرىمىز ئۆزىنىڭ نېمىسىدىن، ئادىتىدىن. كىچىككىنە بىر نەرسىنى ئىشلىتىشتە، ئۇ كىچىككىنە بىر نەرسە نېمىدىن ئىدى؟ مانا كۇست ئەزپاردىن ئىدى. يەنى ئەزپار ناملىق، يەنى تىرماققا ئوخشايدىغان. بۇ يەردە ئەمدى كۇس دېگەن گەپنىڭكى ئۆزى ما رىۋايەتنىڭ ئۆزى كۇس دەپ باركەن. بەزى رىۋايەتنىڭ قۇس دەپ باركەن. مانا بەزى رىۋايەتتە زىفار دەپ باركەن، بەزى رىۋايەتتە ئەزفار دەپ باركەن. بۇ يەردە نېمە دېمەكچى دېسە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە يا ئەزپار، زىفار دېگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق بىر ئەتىردەك پۇرايدىغان بىر نەرسە باركەن. بۇ نەرسىنىڭ ئۆزى مۇشۇ، يەنى تىرماقچىلىك مۇنداق ئىشلىتىدىكەن. تىرماقچىلىق ئىشلىتىدىغان قۇس دەيدىغان، يەنى كۇس دەيدۇ، يەنى قۇس ھىندى دېگەن. ئاشۇ. چۈنكى بۇ يەمەندىن كەلگەن، يەمەندىكى بىر يەرنىڭكى نېمىسى ئىكەن. چۈنكى يەمەن بىلەن ھىندىستاننىڭ ئارىلىقى مانا دېڭىز چېگرىدىن ئىبارەت بولغان، مۇشۇنداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆپىنچە نەرسە ھىندىستاندىن كېلىدىكەن. مۇشۇ پۇراقلىق بىر نەرسىنىڭ ھەممىسى قۇس ھىندى، تىببى ھىندى دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە بۇنى قۇس ئەزپار دەيدىكەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئىچىدىن كىچىككىنە بىر نەرسە، ئاشۇ غۇسۇل قىلغان ۋاقتى ئۆزى بۇنىچۇ ئىشلىتىپ ئۆزەڭلارغا ئۇ يەر بۇ يەرگە سۈركەپ، كىيىملىك مۇشتاقچۇ قىلىڭلار، ئۆزەڭلار ناھايىتى بەك ياساڭلار ئېرىڭنىڭكى ئالدىدا دەپ، مەن مۇشتاقچۇ قىلىتتۇق دەيدۇ ئەمدى. ۋە بەردۇق بىز، توسۇلدۇق بىز، جىنازىغا ئەگىشىشتىن توسۇلدۇق. كېيىن نېمە قىلدى ئاندىن كېيىن؟ رۇخسەتچۇ قىلدى. يەنى مانا توسۇلدى دەيدۇ. دېدى، شۇ، دېدى شۇ ئىمام بۇخارىي ۋە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ھىشام ئىبن ھەسسان ھەپسىدىن، ئۇممۇ ئەتىيىدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. بابۇ دەلكىل مەرئەتى نەپسەھا. 13-باب. بۇ بىر بابتۇر. ئايال كىشىنىڭكى ئۇۋۇلۇشىنىڭكى بابىدۇر ئۆزىنى. قاچانكى پاكىز بولسا ئۇ ئايال، مانا نېمىدىن؟ ئادەتتىن. مانا ئادەتتىن پاكىز بولغان ۋاقتى ئۆزىدە ئايال كىشى ئۆزىنىچۇ ئۇۋۇلاش كېرەك. يەنى بەدەنلىرىنى ئۇ يەر بۇ يەرنى ئۇۋۇلاپ تازىچۇ، پاكىزچۇ بولۇشچۇ كېرەك. ۋە قانداق غۇسۇل قىلىدۇ؟ يەنى ئايال ۋە ئالىدۇ، تۇتىدۇ بۇ ئايال بىر پارچە لاتتىنى. كى مۇمەسسەك، يەنى نېمە قىلغان؟ مىسك ئىشلىتىلگەن، يەنى ئىپار ئىشلىتىلگەن، ئىپارنى ئارىلاشتۇرۇپ ئىشلىتىلگەن مۇشۇ لاتتىنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. ئاندىن كېيىن تۇتۇپ، شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭ ئۆزى قاننىڭ نېمىسىگە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. قاننىڭ ئىزىغا ئەگىشىپ، يەنى بەدىنىنىڭ نەدە قانى بار، كىيىمنىڭ نەدە قانى بار دەپ ئۇنىچۇ پاكىزچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى دېمەك، پاكىزلىققا مۇشۇنداق ئەھمىيەت بېرىدۇ. ئەمدى بۇ گەپ قاراپ، بۇ گەپ دەۋرەمدىكى دېگەن گەپنىڭ ئۆزى، مۇشۇ گەپنىڭ ئۆزى 1000 يىلدىن ياق ئوقۇلۇۋېتىپ، شۇڭا ئوقۇلغانلىقى ئۈچۈن خەلق ئوتتۇرىسىدا تارىلىپ، ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمان ئاياللارنىڭ ئۆزى مۇشۇنداق پاكىز ھالەتكە چۈشۈپ كەلگەن. ئەمدى بىز باشقا يەردە ئوقۇپ بولۇپ، ھازىر پاسكىنا دېگەننى ئانى ئوقۇپ بولۇپ، ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى نېمانداق بۇنداق ئۇششاق گەپنى قىلىدىغاندۇ دەپ قېلىشىمىز مۇمكىن. لېكىن بىزگە ئۇنداق بولغان بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزى تېخى ئۇلار ئىسلام دىنىغا كىرىپ، بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرى تېخى كۇپۇرلۇق ھالەتتە تېخى دىنغا كىرىشنىڭ ھالىتى ئاشتا. نېمە ھارام، نېمە دۇرۇس، نېمە پاسكىنا، نېمە پاكىز، ئۇنىچە ئۇقمايتتى. ئۇقمىغاندىن قاپقارا بىر خەقتى. خەق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە بۇلارغا تەلىم بېرىپ، كىچىك بالا قانداقكى ئاپىسى ئاشتاق تەربىيەلەپ، ئاشتاق قىلغاندەك، قۇچىقىدىن تارتىپ تەربىيەلەپ، ئاشتاق قىلغاندەك مۇشتاقچۇ تەربىيەلىگەن. تەربىيەلەپ، ئاندىن كېيىن ئىنسان ئىنساندەك بولۇپ، ئاندىن كېيىنچۇ مۇشۇ كۈنىمىزگە بەرگەچە بۇ ئادەتچۇ كېلىپ كەلگەن. شۇڭا ئادەت مۇشۇ يەردىنچۇ نېمە قىلغان؟ بىزگە شۇ يەردىن چىققان، شۇ يەردىن كەلگەن. ئەمدى بۇ گەپنى دېسە مۇشتاق بولامدۇ جىق دەپ. قارا، ئىمام بۇخارىيدەك مۇشتاق ئالىملىرىمىز ئۆزى، مانا مۇشۇنداق ھەدىسنى قىلىپ، مۇشتاق دەپ، ئۇنىڭدىن باشقا پۇقاھالىرىمىز ھەممىنى دەپ يۈرۈپ، ئاندىن ھەدىسنى پۈتۈنلەي ئاختۇرۇپ، ئاندىن ئوقۇتۇپ، ئۆگىتىپ، ئالىملىرىمىز دەپ خەلقلەرنىڭ ئۆزىگە مۇشتاق بىر ئومۇميۈزلۈك بىر ئادەتكە ئايلىنىپ كەتكەن، ئۆرپ-ئادەتكە ئايلىنىپ كەتكەن ئادەتكىچۇ كەلگەن. بۇ يەردە ئاپىرىپلا، بۇ نېمانداق بۇ مۇنداق گەپنى قىلىدىغاندۇ دېسەكچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى دەپ ناھايىتى ئىخلاس بىلەن شۇنداق ئوقۇۋاتىمىز. بىزدەك ئادەم چاتاق يوق. ئەمما قەلبى كېسەل بولغان ئادەمنىڭچۇ بۇنى ئوقۇپ قالسا يەنە بولسا نېمە دەيدۇ؟ كۆردۈڭ، مۇشتاق گەپنى قىلىپ، مۇشتاق گەپنى قىلىپ، شۇڭا ئاشۇنداق 1000 يىلدىن ياقى ئىسلام دىنىمىز مۇشۇ نېمە بولۇپ كەلگەن؟ مانا ئۆز ھالىدا ساقلاپچۇ كەلگەن. يەنى بەزى تەرەپتىن ئۆزىدىن مۇنداق بىر خاتا، مۇشتاق بىر چۈشەنچە ياكى مۇشتاق بولسىمۇ ئەمدى قىيىنچىلىق ئەھۋالغا يولۇقۇپ قالسىمۇ مۇسۇلمانلار. ئەمدى مۇمەسسەكەتەن دەل قانداق غۇسۇل قىلىدۇ؟ بۇ يەردە پىرسەتەن دېگەن گەپ، يەنە بىر لاتتا دېگەن گەپ بولىدىكەن، ئىشلىتىدىغان ئايرىم بىر پارچە لاتتا. مانا مۇمەسسەكەتەن دېگەن گەپنىڭكى ئۆزىدە بىرسى تۇتۇپ تۇرىدىغان بىر لاتتا. يەنى، ھېلىقى غۇسۇل قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، بەدەننى ئۇ يەر بۇ يەر قويسا، ئۇنى تۇتۇپ تۇرىدىغان لەس كېلىدىغان، يەنى بىر لاتتا دېگەن گەپ بولىدۇ، يا بولمايدۇ. مىسكتىن ئىشلىتىلگەن بىر لاتتا. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، مىسك دېگەن ناھايىتى قىممەت نەرسە. بۇ قىممەت نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىغۇ گرامى دېگەن مانچە پۇل ئەنە. ئەمدى ئۇ دەۋرنىڭ ئۆزى قىممەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ مەن ئۇنداق ئىپار ئىشلەتكەن دېگەن گەپنى ئىشلەتسەك بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئەھۋالى، تۇرمۇش ئەھۋالى تۆۋەنتى. ئۇ نەرسە ئىشلىتالمايدۇ دەپ مۇنداق بىر كۆز قارايدۇ. شۇڭا ئۇ يەردە مۇمەسسەكە دېگەن ئىمساك مەنىدىكى تۇتۇپ تۇرىدىغان بىر لاتتا. يەنى بۇ يەرگە ئىشلەتسە بىر نەرسە ئۆزى بەدەن تۇتۇپ تۇرىدىغان، يەنى ئۆرەت جايىنى يېپىپ مۇنداق تۇتۇپ تۇرىدىغان بىر لازىم نېمە قىلدى، تۇتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئۇيەينە، بۇ كىشى بولسا مەنسۇر ئىبن سەپىيەدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاپىسىدىن، ئاپىسى بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى جەزمەن بىر ئايال سورىدى. بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدى، ئۆزىنىڭكى، مەن ئادەتتىن پاكىز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە غۇسۇل قىلىشنى سورىدى. مەن ئادەتتىن پاكىز بولغاندا غۇسۇلنى قانداق قىلىمەن دەپ سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئايالنى تۆۋەنكى ئىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى، يەنى قانداق غۇسۇل قىلىدۇ؟ بۇنىڭغا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. بۇيرۇپ دېدىكى، نېمە قىلىڭ؟ خۇزى فرسەتەن مىن مەسكىن دەپتۇ. مانا تۇتۇڭ سىز بىر لاتتىنى مەسكتىن. يەنى مەسك دېگەن نېمە؟ يەنى تۇتقىلى بولغۇدەك، يەنى تۇتالىغۇدەك بىر نېمە ئۇ لاتتا دېگەن گەپ. ياكى بولمايدۇ مىسك دېسە، مىسكتىن ياسالغان، مىسكنى ئارىلاشتۇرۇپ پۇراق قىلىنغان بىر لاتتىنى نېمە قىلىڭ؟ تۇتۇڭ. مەسىلەن، باشقا ئالىملارنىڭ تەپسىرىدەك. ئاندىن شۇنىڭ بىلەن سىز نېمە بولۇڭ، ئۇنىڭدا پاكىز بولۇڭ. يەنى سىز ئاشۇ نەچچە كۈن ئۇ چاغدا غۇسۇل قىلماي ئاشۇنداق كەلگەن سېسىق پۇراق بولۇپ قالىدۇ. ھەم ئاياللارنىڭكى ئۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ پۇراقنىڭ قاننىڭ ئۆزىمۇ پۇرايدۇ ئەمدى بىر خىل. ھەممىسىنىڭ ئوخشاش ئەمەس، بەزىلىرىنىڭكى. ئۇنداق بولغاندىكىن شۇنى ئىشلىتىپ پۇراق، ئەتىردەك نەرسە ئىشلىتىپ ئايال نېمە قىلىپ، ئاندىن پاكىزچۇ بولۇڭ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئايال، قانداق پاكىز بولىمەن؟ يەنى قانداق پاكىز بولىمەن دەپتۇ-دە. دېگەندىن كېيىن پەيغەمبەر، ۋاي، ئۇنىڭ بىلەن پاكىز بولۇڭ. دېگەندىن كېيىن دېدى. يەنە ئايال، مەن قانداق بولىمەن؟ دەپتۇ ئۈچىنچى قېتىم. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، سۇبھاناللا، مانا ئاشۇنداق قىلسىڭىز سىز نېمە بولىسىز؟ پاكىز بولىسىز، دەپتۇ پەيغەمبەر. يەنە بىر رىۋايەتتە سەن خىجىل بولۇپ، مۇشۇنداق ئىچكى ئەھۋالنى دېمىگەن گەپ، مۇشۇنداق دېدى دەپ بار. شۇنىڭ بىلەن دەيدۇ ئائىشە، تارتتىم مەن بۇ ئايال ماڭا. يەنى ئائىشە پەيغەمبەر ئايال بولغاندىن پەيغەمبەر ئۆگىتىپ قويغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى جىق بولۇشىنىڭكى ھېكمەت مانا مۇشۇ. ھەرگىز شەھۋەتچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن ئائىشە مەن ئۆزۈم تارتتىم دەيدۇ. تارتىپ دېدىمكى، تەتتەبى بىھا سەرەددەم. شۇ ھېلىقى چىڭ تۇتۇپ تۇرىدىغان ياكى ئىپار ئارىلاشتۇرغان ھېلىقى لاتتا بىلەن سىز قانداق قىلىسىز؟ قاننىڭكى ئىزىنى ئەگىشىسىز. قاننىڭ ئىزىنى شۇ تاپىسىز. تېپىپ ئاشۇ يەردە تۆپىگە ئاندىن كېيىن بولغاندىن كېيىن چىقىرىپ ئۇنى ئاپىرىپ سۈركەپ، ئۇنى ئاندىن كېيىن نېمە قىلىسىز؟ ئۇ پاكىزچۇ بولىسىز، مۇشتاقچۇ قىلىسىز دەپ، مانا مۇشتاق نېمە قىلىپ بەردى؟ بەردى دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى سۇ ئاز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن، يەنى يۇمايلا ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمنىڭكى ئۆزىنى قاننى چىقىرىۋېتىپلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدىغان گەپ؟ ئەمدى پاكىزلاپ ئىشلەيدىغان گەپ. ھازىرغا قانداق؟ ئۇ قان بىر نەرسە يۇقۇپ قالسىغۇ بولدى، ئۇنى ئاپىرىپ يۇمىساق قەتئىي بولمايدۇ، پاكىز بولمايدۇ دەپ ئاڭ كىرىپ كەتتى ھازىر. مانا كىرىپ كېتىپ ئۇنى تېخى ئاشۇ ئىككى-ئۈچ كۈن كىيىپما، تېخى بىر كۈن كىيىپما ئاپىرىپ يۇيىدىغان ئىش بار، مۇنداق ئىسراپچىلىق قىلىپ. مانا مۇشۇنداق بىر ھالەتچۇ بولۇپ كەتتى. ھازىر كەلگەن ئىنسانلارنىڭ ئۆزى بۇنداقمۇ بولامدۇ دەيدۇ، شۇنداق بولغان. شۇنداقچۇ بولغان. ھازىر ئەمدى شۇنداق بىر ياخشى تۇرمۇشنىڭكى ئۆزىدە نېمە قىلىپ تۇرۇپ ئەمدى ئۇنداق دېسەكچۇ بولمايدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.